34 نباي 237 أبونا نباهم 238 دكتور سقاب 241 نباي مئتين أربعة قلتن نباهم أبونا 246 دكتور سقاب 247 247 ممهر سارة سمعان انتلهن هراب مرقيتا مزمور 248 هاليلويا نእግዚአብሔር ካብ ሰማያት አመስግንዎ አባሪያም አመስግንዎ ኩልኩም መላእክቱ አመስግንዎ በዘለኹም ሰራዊቱ አመስግንዎ አትን ፀሐይን ወርሕን አመስግንዎ አቱም ብርሃት ከዋኽብቲ አመስግንዎ አቱም ናይ ሰማያትን ኣብ ልዕሊ ሰማያት ዘለኹም ማያትን አመስግንዎ ንሱ አዚዙ ተፈጢሮም እሞ ንስም እግዚአብሔር የመስግንዎ ንዘላለም ዓለም አቆሞም ዘይሐልፍ ሕግ ከአሃቦም ንእግዚአብሔር ካብ ምድሪ አመስግንዎ አቱም ገበላት ባሕርን ማዕሙቁን ኩልኩም አቱም ሓውን በረድን አሳሒታን ግመን ቃሉ ተስልጥ ህቦብላን አቱም አኽራንን ኮረቢትን ኩልኩም ፈረይታ አዋምን ጽሕድታትን ኩልኩም አራዊትን ኩላትኩም እንስሳን ለመም ትብሉን ነፈርታ ዕዋፍን ነገስታት ምድርን ኩላትኩም አሕዛብን መሳፍንትን ኩላትኩም ፈረብቲ ምድርን አግባዝን ጎራዝትን ዓበይቲ ምስ ንኣሽቱ ስሙ በይኑ ልዑል ግርምኡ ኣብ ልዕሊ ሰማይን ምድርን እሞ ንስም እግዚአብሔር የመስግንዎ ንህዝቡን ቀርና አልዓለ ስለዚ ኩሎም ቅዱሳኑ ደቂ እስራኤል እቲ ዝቀርቡ ህዝቢ የመስግነሎ ሃሌሉያ ቅዱስ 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 እግዚአብሔር ጸባኦት ፍጹም ሙሉ ሰማያት ወምድረ ቅዱሳት ስብሐት ይክሸ ወንጌል ሉቃስ ምዕራፍ 2 ቁጥር 25 ክሳብ 32 ነው ድማ በኢየሩሳሌም ስምዖን ዝበሃል ሰብኣይ ነበረ ሰብኣይ ዝጻድቕ ንኣምላኽ ዝፈርሕ ንጽና እስራኤልን ጽበ ነበረ መንፈስ ቅዱስ ድማ ነበሮ ነቲ እግዚአብሔር ከይረአዩ ሞት ከም ዘይርኢ ድማ በመንፈስ ቅዱስ ተገሊጹሉ ነበረ በመንፈስ ካህና ቤተ መቅደስ መጸ ወለዱ ነቲ ኢየሱስ ሕፃን ከም ስርዓተ ሕግ ይኽገብሩሉ ምስኣተው ድማ ኣብ ኢዱ ሓቆፎ ንኣምላኹን ከምዚ እናበለ ባረኾ ወጎይታይ ነትና ኣሕዛብ ምግላጽ ብርሃን ንህዝብኻ እስራኤልን ክብረት ክኸውን ኣብ ቅድሚ ኩሉ ዘዳለኻዮ መድሓን ከዓ እንታይ ካብ ራእያስ ሕጂ ከም ዘረበኻ ንባርያኻ ብሰላም ተፋንዎ ኢኻ በለ ምስጋና ንእግዚአብሔር ኣምላኽ ይኩን ኣሜን ኦ ክርስቶስ ኣምላኽና ምስ ረብኻን መንፈስ ቅዱስን ሎምን ኩሉ ሰዓት ንሰግደልካ ኣሎና ኣሜን ቃለ ሕይወት የስማዓልና ክፍልታት ጸሎት መምህር ሳራ الرب مرقيتا إنه أبقدمي اتقلوا فرادي كقوم تدالي اللقو اتقامك جايز حلف أدمين من فنانين نفردن بقوة سلازخوانا ببزيحات يعطي رأدن انقدقتن اللقو جنك نفسي جينا أمريت نبريكا فاللوكيس ننسهي مخنيات مريت أمر عبر رأي بسوني أمر كعاز ذكرو يلبون أبقى تمسكنو يلبون مو كاب دقاس تحكي تنسيكي ناب مدحانيكي بنسها هو أملاقي مهارنن عدهنن النابركي تمحسني سبحات لعاب لولد ونفس كاروس لكن قال هوت يسمع لنا آمين دكتور صقاب موعل سب زي ودا موعل سب زي ودا እዚ ዓለም እዚ ከዓ ንዘለዓለም ዝነብር እንትዝኸውን ሲ ነፍሰይ ንጹር ዝኾነ ምኽንያት መሃለወክ ነይሩ ግን እቲ ጽዩፍ ዝኾነ ተግባራት ግን
نتحمق كيكن أب كلمتي حقيني مستقالة أب عرات حاتيات تسدحقي أب شللتنيا كدع سقاخ الله تايو تبيو ملسي وخرستوس أملاخي بتي أسي سفرح فلتخا اسمبد نتيجة العلامة فلتخا انبكخ بتي ملوهتاي نتبلاكا برهانكا نتبلا برهانكا انقدقد الله أنا حسون دنوس أب عراتي دكي سزلخو بيوت أب هيوتين زي قدوس همكو نايتي تقبل أرز أبنت بمساعد أغل بينا وأخو أملاخي أنا قبلني يمو يقرب للي أولا لخو يأذن وزر فني والعالم عالم أمين قال هيوت يسمع لنا هيوت حبتنا ونصح تدنقل شكرا thank you ونصح تدنقل نباريخي اتقلت أفصلال رديئت كزرقحي نتي أب حيلنا نتي أب حلنا كم معبل زقامات الكفو حسابات كباير حغيو نتحمنت النفسي بخونتن عزيو حلواتات فيوا اللهم نابت قلوتن من نقرحن أبقسية مخنياتون نسخي كعاليتن محرتن التلمني على يتعديخي عد منشي هوات نقسين أملاخين قويتا يسوس كريستوس تسفاي إخي هللويا هللويا قال هيوت يسمع لنا thank you أبناك اللي وتسمع لنا وقويتا بزاليت زي أنا عمو بزي حاتيات كنحدر حلونا وأملاخ أبوتاتنا نسخا بروخيخا برخت كأزي بزيحيو قدسم كاون نزل عالم كبر زملأيو أمين وقويتا كم تبخات وكلنا يبزلنا محرت كخمو تخنلنا أعين تخلو نعخاي سبيا اللوا نسخا أبوانو مقبت هبوم وأملاخنا مدحانينا وتسفى خلا وسنات مدرس معنا وقويتا نسخا خابز عليت زنزل عالم تدحننا تعقبنا أمين وقويتا بروخي خامو فردخا مهارني وقويتا بروخي خامو حقنت كارد داني وقويتا بروخي خامو كبر خابرها اللي وقويتا محرت كان زل عالم ينبر وقويتا نعين تقبار إيركا كاولدو ناولدو معقوبيا يسلزخون كاي تنساقني وقويتا نعخا بديلي أمو محارن نفسي أدحنان ناولكو سللخو وقويتا ياباها توكيل اللخو مو أدحنني فقاد كاخ قبر كامهارني نسخا أملاخي فالفالي هوتيخا ببرهان كادما إنا برهان نرئي محرت كان أبتهم زفلتوخا كبرخا خانا بقناعات لبتمسا سقان برختن مسقانان بحق ناتكاي وقد معلم زنبركان نزل علم تنبر زلوخان أبون ودن منفس قدسن نعاخا مسقانان وداسين قرماني قبا لو من كل ساعة نزل علم أمين ولعل قويتا بأخا مئمانن نسم كام زمارن سنة إمو محرت كابسات صباح حقنت كادما ليتي أزنتو وداسي سلوس قدس ممر سارة رابي مريجيتا وداسي سلوس قدوس እግዚአብሔር ቅዱስ ኃያል ቅዱስ ሕያው ዘይመውት ካብ ቅድስት ድንግል ማርያም ዝተወልደ መሃረና ቅዱስ እግዚአብሔር ቅዱስ ኃያል ቅዱስ ሕያው ዘይመውት ኣብ ዮርዳኖስ ተጠምቀ ኣብ ልዕሊ ዕፀ መስቀል ምእንታና ዝተሰቕለ መሃረና ቅዱስ እግዚአብሔር ቅዱስ ኃያል ቅዱስ ሕያው ዘይመውት ኣብ ሳልሰይቲ መዓልቲ ካብ ሞታት ዝተንስአ ብምስጋና ናብ ሰማያት ዝዓረገ ኣብ የማነ ኣቦኡ ዝተቐመጠ ኣብ ሕያዋንን ሙታንን ክፈርድ ከም ብሓድሽ ክመጽእ እዩ ኦ ጌታ መሃረና ምስጋና ንኣብን ወልድን መንፈስ ቅዱስን ሎምን ኩሉ ሰዓት ንዘለዓለም ዓለም آمين قال هيوت يسمع لنا او سلس قدس محرنا او سلس قدس محرنا او سلس قدس محرنا او قويتا حتياتنا حدقلنا او قويتا بدلنا يتسبسبلنا او قويتا بسانا يقربللنا او قويتا نحممات زبخاب حيوم ما من تتقدس مكالكا فوسهم او قويتا نتوم زمات بطاتنا نديتاتنا نحواتنا نحاتنا كعنف سمعرف وخاب حاتيات نسوزخون كا قويتا ردعنا لما نخا تقبللنا كبرن مسقانا بفصم عرقن قدسنا نعخا يقبع أمين وقويتا محرنا وقويتا بارخنا وقويتا بقعات كبرنا بمسقانا غمزينا ونسلب سمايات نبر ربنا اسمك قدس من قصرات مسافة أركان تاب سماي كومد ما مدريخون على تنجرانا لما هبنا نحنا نزودلنا بدلهم كم تحركنا لهم بدلنا نعسنا ندقلنا كبكفا دخلنا نبارا فتنا يتأتونا من قسم حيلين كبرن
مزال العالم ناتكاين ما أمين هزت يا مريم بناي قدس جبريل ملاك سلامتا سلام لك الروح لنا غدن قليخي بسقاخون دنقليخي أدي جابير تواد قويتا سراوي سلام لك الروح نسفك عن سبرختيخي فركر سقوم برغي أمل تسقى جابير مساقي وفسة الدسبالكي عطياتنا سريرنا نفتو ودخي إياس كرسوس من تانا محرت لمن لنا أمين. ለህይወት ይስማዓልና ዶክተር ጽጋብ ምስጋና ንቅድስት ድንግል ማርያም ቅድስት ምልዕተ ጸጋ ኩሉ ግዜ ድንግል ዝኾንኪ ወላዲት አምላኽ አደ ክርስቶስ ሰላም ንብለኪ ምእንቲ ኃጢአትና ክሓድገልና ናፍቁር ወድኺ ጸሎትና ዓርግልና ንሓቀኛ ብርሃን ኢየሱስ ክርስቶስ አምላኽና ዘወለድክልና ቅድስት ድንግል ሰላም ንብለኪ ንኃጢአት ነፍስና ሓዲጉ ክምሕረና ናብ ጎይታ ለምንልና አው ቅድስት ድንግል ማርያም ወላዲት አምላኽ ንዘርኢ ስም እምንቲ አማላዲት ናብ ወድኺ ኢየሱስ ክርስቶስ ብህደት ኃጢአት ክጸገወና ለምንልና ወናይ ሓቂ ንግስቲ ድንግል ሰላም ንብለኪ ወአማኑኤል አምላኽና ዘወለድክልና ኩርዓት ዘርእና ሰላምታ ነቕርበልኪ ድንግል ጎይታና ኢየሱስ ክርስቶስ ተአመነት አማላዲት ኃጢአትና ምእንቲ ሓድገልና ተዘክርና አሜን። ቃለ ህይወት ይስማዓልና ህይወት ሓብትና መእተው ጸሎት ሃይማኖት እሺ ቦነት መእተው ጸሎት ሃይማኖት ወአደ ሓቀኛ ብርሃን ነኽብረኪ ኦ ቅድስት ድንግል ወላዲት አምላኽ መድኃኒና ዓለም ስለዝወለድክልና መጽኡ ኻን ነፍስና ስለዘድሓነና ነመስግነኪ ኦ ጎይታና ንጉስናን መድኃኒናን ኢየሱስ ክርስቶስ ክብሪ ንዓኻ ይኹን ንስኻ ንሃዋርያት መገሶም ሰማዕታት አኽሊሎም ንጻድቃን ዕልልቶኦም ንቤተ ክርስቲያን ጽንዓት ንሓጣን ሕድገት ብሓደ ዝመለኮቱ ስሉስ ቅዱስ ነበስር ንሰግደሉን ነኽብሮን ኦ ጌታ መሐረና ኦ ጌታ መሐረና ኦ ጌታ ባርኸና አሜን። ቃለ ህይወት ይስማዓልና አሜን። ቃለ ህይወት ይስማዓልና ቦና ጸሎት ሃይማኖት ኩሉ ብዝሓዘ ሰማይን ምድርን ዝርአን ዘይርአን ብዝፈጠረ ብሓደ እግዚአብሔር አብ ንአምን ብሓደ ጎይታ ብኢየሱስ ክርስቶስ ዓለም ከይተፈጠረ ምስ እህሉ ብዝኾነ ወልደ አብ ወሃድውን ንአምን ካብ ብርሃን ዝተረኸበ ብርሃን ካብ ሓቀኛ አምላኽ ዝተረኸበ አምላኽ ዝተወልደ እምበር ፍጡር ዘይኮነ ብመለኮቱ ምስ አብ ማዕረ ዝኾነ ኩሉ ብኡ ዝተፈጥረ ብዘይክኡ ግና ኣብዚ ምድሪ ዘሎ ይኹን ወይስ ኣብ ሰማይ ዘሎ ምንም ዝተፈጥረ የልቦን ምእንታና ምእንቲ ሰብ ምእንቲ ድሕነትና ካብ ሰማያት ዝወረደ መንፈስ ቅዱስ ካብ ቅድስት ድንግል ማርያም ስጋ ለበሰ ሰብ ኮነ ሰብ ኮይኑ ድማ ብዘበን ጴንጤናዊ ጲላጦስ ምእንታና ተሰቕለ ሓመመ መከራ መስቀል ተቐበለ ሞተ ተቐብረ ኣብ ቅዱሳት መጻሕፍቲ ከም ተጻሕፈ ኣብ መበል ሳልሳይ መዓልቲ ካብ ሙታን ተፈልዩ ተንስአ ብኽብሪ ናብ ሰማይ ዓረገ ኣብ የማን አቦኡ ተቐመጠ ከም ብሓድሽ ንህያዋንን ንሙታንን ክፈርድ ብኽብሪ ክመጽእ እዩ ንመንግስቱ እውን ወዳእታ የብሉን ጎይታን ምሕወይን ብዝኾነ ካብ ኣብ ዝሰረጸ መንፈስ ቅዱስ እውን ንአምን ምስ አብን ወልድን ንሰግደሉን ነመስግኖን ብነቢያት ዝተዛረበ እዩ ልዕሊ ኩሉ ናይ ሃዋርያት ጉባኤ ብዝኾነት ብሓንቲ ቅድስቲ ቤተ ክርስቲያን ንአምን ንሕድገት ኃጢአት ብሓንቲ ጥምቀት እውን ንአምን ትንሣኤ ሙታንን ንዘለዓለም ዓለም ዝመጽእ ህይወት ተስፋ ንገብር አሜን። ጎይታ ጸሎትና ሰሚዕኻ ኃጢአትና ሃደገልና ክርያላይሶን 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 ሶን ክርያላይሶን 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 ሶን ክርያላይሶን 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 ሶን ክርያላይሶን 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 ክርያላይሶን
Laison, Kria Laison, Kria Laison, Krealaison, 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 Laison, Kria Laison, Kria Laison, Krealaison, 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 Laison, Kria Laison. Krealaison, Krealaison. Petros family, ቅዱስ ቃለ ሕይወት ይስማዓና። አሜን። ቅዱስ እግዚአብሔር ጎይታ ሰራዊት ሰማይን ምድርን ብክርስኻን ብልግስኻን ሙልአት እየን። ኦ ንኩሉ ትመልእ እግዚአብሔር አቦ መሐረና። ኦ ጎይታ ሰራዊት አምላኽ ሓይልታት ምሳናኹን። ምክንያቱ ኣብ ግዜ ሽግርናን ጭንቅናን ብዘይካኻ ረዳኢ የብልናን። ኦ አምላኽ አባና ሕደር ንበደልና ይቕረታን ምሕረትን ግበረልና። እቲ ብድልየትናን ብዘይድልየትናን ዝገበርናዮ እቲ ብፍላጥን ብዘይፍላጥን ዝስራሕናዮ ስውርን ግሁድን ዝኾነ ሓጢኣትና ምእንቲ እቲ ኣብ ልዕሌና ዝሰመይ ቅዱስ ስምካ ኢልካ ኦ ጎይታ ይቕረ በለልና። ኦ ጎይታ ከም ምሕረትካ ደኣ እምበር ከም ተግባርና ኣይኹን። በከመ ምሕረትከ አምላክነ ወኮበከ ማበሳነ በከመ ምሕረትከ አምላክነ ወአኮበከ ማበሳነ በከመ ምሕረትከ አምላክነ ወአኮበከ ማበሳነ። ጎይታ ብቃት በረና ምስጋና ከምዚልና ክንፅልብ ሰማያት ትነብር አቦና ስምካ ይቀደስ መንግስትካ ትምጻ ፍቃድካ ኣብ ሰማይ ከምኡ ድማ ምድሪ ይኹን። ናይ ዕለት እንጀራና ለማሃበልና ንሕና ዝበደሉና በደሎም ከም ዝሓደግናሎ በደልናን ኣበሳና እንደገልና ክፋድናና እምበር ኣብ ፈተና ይተእትወና። መንግስትን ሓይልን ክብርን ዘለኣለም ናትካ ኢማ ኣሜን። ወዝትየ ማርያም ብናይ ቅዱስ ገብርኤል መልአክ ሰላምታ ሰላም ለክልኹ ሕልናኸ ድንግል ኢኺ ብስጋኹን ድንግል ኢኺ ኣደ እግዚኣብሔር ፀባኦት ጎይታ ሰራዊት ሰላም ለክልኹ ንስኺ ከዓ ንስ ብሩኽቲ ኢኺ ፍረ ከርስኹም ብርኽ እዩ። ከምልተ ፀጋ እግዚኣብሔር ምሳኺ እዩ። ኦ ፍስሕቲ ደስ በልኪ ሓጢኣትና ክሰርየልና ናብ ፍቲ ወድኺ ኢየሱስ ክርስቶስ ምእንታና ምሕረት ለምንልና ኣሜን። ናይ ንስሓ ፀሎት ኦ ጎይታ ኣብዛ መዓልቲ እዚኣ ኣብ ቅድሜኻ ብተግባርኹም በዓል ብሓሳብኹም ብኩሉ ዋሳትና ዝሓጣናዮ ንስኻ ርሕሩሕን መክር ሰብን ስለ ዝኾንካ ምንቲ ትቅዱስን ካኢልካ ተዓረቐና ንክደገልና ብኣምላኽ ብሰላም ክንሓድር ሰላማዊት ለይታ ሃበና። ኣብዛ ናይ ድቃስ ግዜና ካብ ኩሉ ጭንቀት ናፃ ግበረና። ካብ ኩሉ ክፍኣትን ካብ ኩሉ ፈተና ፀላን ክህልወና ከዓ ናይ ሰላም መልኣክካ ለኣኸልና። ብፀጋን ብርህራይን ትመፍቀር ሰብ ብዝኾነ ሓደ ወድኻ ጎይታናን ኣምላኽናን መድሓንናን ኢየሱስ ክርስቶስ እቲ ብኡን ምስኡን ክብርን ውዳሴን ግርማን ዘለካ ማዕረኻ ምስ ዝኾነ ወሃቢ ሕይወት መንፈስ ቅዱስን ምስጋና ይግባኣካ ሕጅን ንዘለኣለም ዓለምን ኣሜን። ድሕሪ ነብሲ ወከፍ ሰዓት ዝፅለ ፀሎት ወጎይታ መሓረና ምሕረትካውን ኣብዝሓልና ወኣብ ነብሲ ወከፍ ሰዓትን ግዜን ኣብ ሰማይን ምድርን ብክብረት ዝገለልካ ክርስቶስ እሙን ኣምላኽና በዓል ነዊት ዕግስትን ብዙሕ ምሕረት ምስ ሰማያት ተመላኻን ርሕሩሕነቶም ኣነ ዝቐደማዮም ሓጢአተኛታትን ትምሕር ንሓጥብ ንስኻ ተመሊሱ ብሂወት ክነብር እምበር ሞት ዘይትደሊ እንትፅበዮም ዘሎ ተስፋ ሰማያት ክረኽቡ ንኩሎም ናብ ድሕነት ትዕድም ወጎይታ ኣብዛ ሰዓት እዚኣ ናብ ኩሉ ሰዓታትን ድማናና ትቐበል ህይወትና ቃንዓልና ትእዛዛትካ ንገብር ምርሓና መንፈስና ቀድስ ስጋናን ሓሳባትናን አንጽህ ትምኒትና ወስመር ሕማምና ፈውስ ሓጢአትና ሓደገልና ካብ ኩሉ ክፉእ ሓዘንን ስቅያት ትድምር ዳአና ብህልውና ክንዕቀብ ብቅዱሳን መላእኽትካ ኣለወና ናብ ውህደት እምነት ከነመርሕ ምእንቲ ናብቲ ዘይምርመርን ዘይውሰንን ፍልጠትካ ክንበፅሕ ኣድለና ንስኻ ንዘለኣለም ብሩኽ ኢኻ ኣሜን። ኦ ጎይታ ብቕዓት ግበረና ምስጋና ከምዚ ኢልና ክንፅሊ ሰማያት ትነብር ኣቦና ስምካ ይቀደስ መንግስትኻ ትምፃእ ፍቃድካ ኣብ ሰማይ ከምኡ ድማ ምድሪ ይኹን። ናይ ዕለት እንጀራና ለማሃበና ንሕና ንዝበደሉና በደሎም ከም ዝሓደግናሎም በደልና ንዕብሳና እንደገልና ክፋድቕናና እምበር ኣብ ፈተና ይተእትወና። መንግስትን ሓይልን ክብርን ንዘለኣለም ናትካ ኢማ ኣሜን። እግዝእትየ ማርያም ብናይ ቅዱስ ገብርኤል መልአክ ሰላምታ ሰላም ለክለኹ ሕልናኸ ድንግል ኢኺ ብስጋኹን ድንግል ኢኺ ኣደ እግዚኣብሔር ፀባኦት ጎይታ ሰራዊት ሰላም ለክለኹ ንስኺ ከዓ ንስ ብርኽቲ ኢኺ ፍረ ከርስኹም ብርኺ ምርተ ፀጋ እግዚኣብሔር ምሳኺ እዩ። ፍስቲ ደስ በልኪ ሓጢአትና ክሰርየልና ናብ ፍቲ ወድኺ ኢየሱስ ክርስቶስ ምእንታና ምሕረት ለምንልና ኣሜን። ቃለ ሕይወት የስማዓልና ኣቦና
نقولنا زخبركم حزب እግዚአብሔር ناز قدس بيت هرسيان اتهبونا يسولس ولا تسركن كمون تشعت هابتات قدس بيت هرسيان أبزز زلهم بتبعاتن بعنقادون كونكم تكاتاتل وزلهم قدس بيت هرسيان السيد صادقان أثبت هوتان خفلكم تبل نخلهم بالساعات زي أبسببا أبسقم أبشجر نزلوا رهوا سلام كسانت عرفتي هبهم أبيت ما أسرت نزلوا مصحراء يفترلهم بحمام من الساقيف أو سمحرات يورد لهم كم بموت سجاز تفلينا جنة من سميات هجر قدساني وارسهم أمري رح أزل نزلهم كعادة بس قدساني دبسكم نقول له أنا خاز استوعلا أمره يبو مودعتنا سبقلنا كابتوم تشعت هابتات بقدس بيت خريستيان وي هابتات وي سنة مقبارات أما بل شاموناي ينازل لنا السخاءات قبرو هبات كوينو أبزي شاموناي هابتي بيت خريستيان أب حموشاي أرستي شمون تنت بحموشا قبر سناي نفس مالهم مقدتات أبزبل مجمريا صلوت رئينا سمعيت قال قبري نواياون نواتاون دقف فتحاوي دقف زبرينا لومي كم فقاد اكزابيهر نريخا حبرتاوي دقف زبل 4.3 أبزي عبتحتي شومون تنت بحموشة قبر سناي نفسم اللهم مقدتات أبزبلو زلو إنا خنرئي أبتز حلفة قزي ناسب ككماد لاينتو صلوت نزدليون صلوت سمعيت نزدليو قداماي نكع خبو خينا كندنقص اللو قبري أبزدليو قبري فتحاوي دقف أبزدليون فتحاوي دقف بزحات كابتهم فتحاوي دقف زقبرو نبرو ويتانا اسكريستوس نزياتهم حدقوهم نعين تدليهم قماليال نبعلو مس أملاق تبقى خيتهلو دابلا بتفتحي زدليولو جزيه كما يقرون فتحي قبرو خمس نبرو إنا بسفحر إنا خم قال إكزابير سلازي اتي حبرت هاباو دقف انتا يمثل لومي خم فقاد إكزابير كن رأينا نمحبراون منفساون هيوت نمحبراون منفساون هيوت ترجمون مقاراتن كابز هو نتبتات حدا اتي حابيركا بحنساب التحلفو جزيه ايو إذا علتاوي حبرت زي كابتا أكالاوي نلعلي سنة لبوناون منفساون ربحو أزيو زعبي ايو نابنت حدا نوبؤو بمخنيات سدات ما أسرتي ويموت زساء قلعة كل نجار لعلت زاد اليوم متن أمالي كالو ختبك حقوسن عقوبن كتقبرو أي كالني اتون كالوت مسرتاوي عند ليتات سلازم لا كالو طرح حقس كتقبرو زكال نيرو زخون دزخون دك هابتامات بفلاي ولدهم زخونه حزن وي قدات اي متسمع من نيرو برقص اتن ولادي خامسان اما حبره قطباوي هيوتكا كبيد نو زفتر مس زخون نت ولاديها وي ولاديتكا ناي مسان مرت بعزفتات كم زعبيو زخونه ترتر يبولون قطباوي وحسنات سلاز تراغاغص الكاغن نت ناي ولادي وي ولاديت فقرن حاليوتن متكاتا خون أي كإلني بزعبا نفس وكف عينت محبراو صقم دما اتحق نسيو نغراو دليتاتو سلازت مالالو طرح كل صقمو زفتحلو سب يلون اذا حق زدما ايو غبر سناي كمالو بزعبا زغبا اقداس صلات يملكتنا نسخا مستوم محبراو صقمات زلو سبات بغبر سناي كنواسا كلنا مساتاتهم صبقنا حبرت غزي بزعبا محلاف كنحسب كم زغبانا اي نتم ولدهم زسانو كم ولدهم كنا مستم دقوم استغدوم ويون ولاد زي تعدلو كم ولدهم كنا نسدتنياتات كم دق عدوم
كم سدرهم كنا أخل جزية خنهبهم ناتي زقودلهم سبهم كنت كألهم عند زيك إلنا نخبدهم أخلماي نزبانهم كداونت بمهاب سلزة قلقلنا يوم طرح ناتي نإجزابير وكلنا أن قبرو قبر سناي بملآت فسي من يخنبهال أي كألني إجزابير أبزع عدلهم تاريخ نحيدة سبات كنسمع كلنا أبوآ نزي ساعنت سدرابيت بتنتا سدرا زهابوا خطر فغري اتوم قلعو تناي بحق أبوهم اتي بقبر سناي زقلقلهم زلو سبك سعز مسلوم زخون الوان اللو إذا دما زأكل ناي قزي وفر بمقبار نتا سدرا نتناي أبو سمعتا كم زرويلا زمل كترنا ايو قلا سدتنياتاتون اتا مدرس سدتهم قزا هاقرو منبر وانا هاقر كوينا سع زي تسمعهم كسع مخان زيتانان علقوان اللو دوقوم استقودقوهم ويون بمسرة ولد زي تعدلو وحدات عدلنياتات سبات عب كبابيهم بزلو ناي ولد فقري بزاز قابوهم ومناتني أملاخ سبات بزا قرم مثلنا عن حقوسن تدبسهم الرأيو يوم كم زيزا عيناتو عوت قبر سناي وخل ماين شارك وركن بمهاب تراي كفصم أي كألني نخسعن قربتن حاليخا نتابع أمرؤمن لبومن قسلي خوينو زساق يوم زلو سئنت فقري شلل انت إلكايو نتناي وشي آتي زساق يوم زلو إشوخ كي نقلكا نتبلع على زلو قسل تراح كم حكام زقصر قدولو قبري إيو حيلا حقوسن مصننا عن كبداتو بزي قدس نزخوين عينت قدلات هيوت بعوت كتوصو يخلك ايو حيل صقاب جن نخسع خام بعد زحلف كبيدن نبارن صلوا احد جن نا هيوت مسرتاو دليتات سلاز تمالو الكاطرح عقبت زركبن نمنبار كتفقرا زخلن انت زخون مسرتاو طلباتهم كاب مملا حليفهم ازيوم ذهبتهم سبات بقزانتن بچنقتن اي متساقيون رئيس قتلتون اي مفصمون نيرهم سلازي اتعوتن حقنيان جبار سناي نقل خفال زي كونس نخلنتنا اتسبي زقلقل توم حدا عينت محبراو صقم زقاطمهم سبات اتخالقنا هيوتهم دليتات اخيلو بزترف مقدي بزتمالا اللهم كونو يخولو يوم نابنت ابو از سانت سدرا ازي هبتام سدرا بيت كتكون تخيليا سئنت ولادي قطباوي قلولاو سلازي صعبه إذا سدرا زي أصقم يبلان كبهال يكالدو نتأبو طرح كمالو زخيل ناي لبون وحقاف اتهاب تخعد قالومن كتكالومن يخيل ديو حد حموم عدري زو على سب زخوانا قطباو صقم سلازي بلو كنابي وزخول قلعا سبيت سلازلو بجا كاناب تزلو بسحكا اكزابير محرت يورد الكامبال كال زيد ليو سب غيرنا خنريو ايقبان إذا سبزي أبت تعيز نبرلو جزية مس سبيتون دكون طرح زواسع سبعين نبرن توم بسرح بمحبراوي بداية بعركناتن قال زمدناتاتن زواس أوز نبور سبات حجيجن مسيء اللون معلت خمي إلى خم تحلف فسيمو زي ردو أزنبرة حجيجن حنت ساعات كند حنت معلت تخونس سبي أبرئسي ودما نايموت سقات أوشو زناوس وسب خوني خيلي نايزل على ما وعشو قداي كان ناوس أوني خيلي بزعبا مساي نايتا بمخنيات حدقا حمامو أنسالالي وازلو سدرابيت كبير سقات كم سمع ردو حقي وزته ننفس وكف محبراو سقم ببا عرستو هنريو خلنا كندهسو ساينا حفشاوي كنجنزبوز قبا أن حققنا بزعبا استمال قبر سناي نحسب انتلينا نتنا قراوي قصو طراح زي كونا نتسنا لبناون منفساون قصوون زعابي يقول حتى خنهبو خمس قباءنا ايو نزوما محبراو ساقمات زن صبارغو سنة لبناويان منفساويان عنكفاتات انتاي كم زموسلو انت زي استوعلنا لهم انت زي فليتنا يومن نعوم ام مفتاح تبقو سخن وسد كونا خنعوة اللهم عين خيالنا مخنياتو كم زلو نزي فلت كايو هلاونتو نزي الرقاقز كايو ساقم نمفتحو ختبقس اي كالني كالاي
ولا خمزلو رقصنيا انتخون كادما بخمي كم تقالوسن كم تفتحون انده زي فليتكا كاب كتفتحو بزبقى سختقاددو تخيليخا سلازي بزعبات ناي قبرة سنة حلافنتكا نقحون وفي انتخونكا بزعباتهم سنة لبناون منفساون ساقامات زلو كأفلتو نخات عبي ازيخا كتقدسن كتسرحلون يقبا بزما دايزي حلافنت زي وسيدا نهزبا خطعتق زقبا اتا سبنت كريستوس زخونت قدس بيت خريستياني اتو ما بتحت صلالا زلو مس سنة لبنان اقلقلوت مخرن حكمنا نأمرون استتحازم ويا زلوهم اقلقلتان نئمنانان اوهاهدا نهزبا ختمهر እንደ ዘይብላ ድማ ካብ ዘለዎም ዓዲማ ብኸሙ ዘስተምሁሩ ሰባት ከተሰልጥን ይግባእ 4.4 አገልግሎታዊ ደገፍ አገልግሎታዊ ደገፍ ኣብቲ ደጋጊምና ዝተቀስናዮ ምስላ ሕያዋይ ሳምራዊ ከም ዝግባእ ተንጸባሪቑሎ ሕማም ሽምግልና ስንክልና ዝኣመሰለ ማሕበራዊ ጸገማት ናይቶም ጉዳያት ናይ ምግባር ዓቕሚ ስለ ዘዳኽሙ ነቶም ኣብ ከባቢኦም ዘለዉ ኩሎም ሰባት ንግብረ ሰናይ ዝኸውን ርሒብ ኣፍ ደገ ኣገልግሎት ዝኸፍት እዩ እዚ ዝተጠቕሰ ጸገማት ድሮ ኣብ ኢድካ ንዘሎ ትሕዝቶ ክትጥቀመሉ ኣይኽእለካን እዩ ካልእ ብዙሕ ኣብነታት ምጥቃስ እውን ይከኣል እዩ በዓል ቤታ ምስኣ ዘየለ ኣዶ ቆልዑ ካብቶም 3-4 ደቂ ሓደ ተጸሊእዎ ኣብ ሆስፒታል ምዝዕቆብ ናብ እትምቀሎ ጠፊእዋ እትጭነቕ ጭንቀት ኣዝዩ ከቢድ እዩ ኣብዛ ከባድ እዋን እዚኣ ፍሩታ ስሩሕ መግቢ ወይ ጥረ ገንዘብ ደርቢኻላ ምኻድ ናይ ሰናይ ግብሪ ምዃኑ ዘይተርፎ እኳ እንተኾነ ነቲ ቀንድን ዘጨነቓን ዘሎ ጸገም ዝፈትሕ ግን ኣይኮነን ኣብ ከምዚ ዝመሰለ ወጣር እዋን እቲ ኣብ ከባቢኣ ዘሎ ህዝቢ ወይ ነቲ ሆስፒታል ዘሎ ወይ እውን ነቶም ኣብ ገዛ ዘለው ደቃ እናተባራረየ ብምዕላይ ክድግፋ እንደዘይክኢሉ በፂሒዋ ምኻዱን ጽቡቕ ምንየቱን ምምናዩን ጥራሕ እንታይ ክዓብስ ይኽእል ርእሶም ከኣልዩ ዘይክእሉ ወይ እውን ኣድላይ ስድራቤት ዘይብሎም መዳቕስኦም ዘባላሽው ሕሙማት ኤድስ ለምሲ ኣካላት ሕማም ኣእምሮ ወዘተ ዝኣመሰሉ ሕማማት ዘለዎም ሰባት ገንዘባውን ዓይነታውን ደገፍ ካብ ምግባር ሓሊፍና በኣካል ተረኺብና ኣገልግሎታዊ ደገፍ ክንገብረሎም እንደዘይክኢልና ክጥቀሙሉ ዘይክእሉ ከምቲ ደገፍ ንገብር ከምዘይብልና ከነስተውዕል ይግባእ እዩ ዝሓመመ ኣባላ ናብ ሆስፒታል ምምልላስ ዝተጸገመት ስድራ ቤት ደቃ ናብ ቤት ትምህርቲ ዘመላለሰላ ዝሰኣነት መበለት ኣብ ከባቢኣ ዘለው ሰባት እንደዘይደጊፎምዋ ዝኾነ ካልእ ዓይነት ደገፍ እንተገበሩ ነቲ ጸገም ክፈትሕዎ ኣይክእሉን እዮም ስለዚ ቀስ ኢልካ እቲ ዝሓሸን ዝበለጸን መፍትሒ ምግባር ኣድላይ እዩ ስለዚ ነቲ ነገራዊ ድሌታት ኣብ ምምላእ ጥራይ ዘይኮነ ነቲ ኣገልግሎታዊ ጠለባት ናይ ጽጉማት ኣብ ምምላእ እንተ ተጊህና ጥራሕና ነቲ ንእግዚኣብሔር ወኪልና እንፍጽሞ ግብረ ሰናይ ብብቕዓት ክንፍጽሞ እንኽእል እግዚአብሔር ባዕሉ እውን ኣገልግሎታዊ ደገፍ ብምሃብ ንህዝቡ ከም ዝናቢ ቃሉ ኣረጋግጽልና እዩ ንድኻ ዝሓልየሉ ብፁዕ እዩ እግዚአብሔር ብመዓልቲ መከራ የናግፎ ኣብ መደቀሲ ድናሲኡ ከለኻ እግዚአብሔር ይድግፎ ንስኻ ኣብ ግዜ ሕማሙ ንብዘላ ዓራቱ ተንጽፈሉ መዝሙር ዳዊት 41 ካብ 1 ክሳብ 3 ኩሉ ዝኽእል ፈዋሲ ኣምላኽ ክንሱ ምፍዋስ ሓዲጉ ዓራቱ ከንጽፈሉን ክድግፎን ዝመረጸሉ ምኽንያት እንታይ እዩ ካብ ምሕዋይ ንላዕሊ ምድጋፍ ዘርብሖ ምዃኑ በቲ ዘይምርመር ረቂቕ ኣእምርኡ ስለ ዝፈለጠ እዩ ነዛ ተግባሩ እዚኣ ድማ ኣብቲ ንዓይ ሕሩይ ኣቕሓ እዩ ኢሉ ዝሰመዮ ቅዱስ ሃዋርያው ፈጺምዋ እዩ ካብ ክፍውሶ ብጸጉኡን ብሓይሉን ክድግፎ መረጸ እቲ ንሓሳብ ኣምላኽ ቀልጢፉ ዝርዳእን ዘኽብርን ሃዋርያ ድማ በቲ ሓሳብ ኣምላኽ ተሓጐሰን ተሓበነን ካልኣይ ቆሮንቶስ ምዕራፍ 12 ቁጽሪ 7 ክሳብ 10 ንሕና እውን ነዚ ናይ እግዚኣብሔር ምኽርን ጥበብን ምርጫና ገርና ንድኹማትን ጽጉማትን ኣገልግሎታዊ ደገፍ ንምሃብ ክንተግህ ይግባአና
اتناستات 38 عامتات زتدنس مصاغع كمناتو اقلالصا كاب حمامو خفوس زي كاله اتملاخ نتماي امنقس ابزنقساقسل اوان تسكيمو نابتاماي زاتوسب بمسانوي ويتانا بزعبا حمامو مسحاتتو كاب بزعبا حمامو نلعلي بزعبا زغلغلون زدغفون سب مساني يزطرع 38 عامت زحمم سبايكا ابا نبره ኢየሱስ ድማ ነዚ ደቂሱ ምስራአዮ ነዊሕ ዘመን ምሕማሙ ፈሊጡ ክትሓውዶ ትደሊ ኢኻ በሎ እቲ ሕሙም ከዓ ጎይታይ እቲ ማይ ምስ ተንቀሳቐሰ ናብ ተቐላይ ዘውርደኒ ሰብ የብለይን ኣነ ክሳዕ ዝመጽእ ድማ ካልእ ቀዲምኒ ወርድ ኢሉ መለሰሉ ወንጌል ዮሐንስ ምዕራፍ 5 ቁጥሪ 5 ክሳብ 7 እቲ ኣብ ሉቃስ ምዕራፍ 5 ቁጥሪ 17 ክሳብ 26 ማርቆስ 2 ካብ 1 ክሳብ 12 ተገሊጹ ዘሎ ታሪኽ ናይ ሰብ ኣገልግሎታዊ ደገፍ ጽቡቕ ገይሩ ዘግህደልና እዩ ነቲ መጻጉዕ ኣገልግሎታዊ ደገፍ ንምሃብ ዝተወፈዩ 4 ሰባት ጸይሮምዎ ምስ መጹ ናብታ ጎይታ ዘለዋ ቤት መገዲ ተዓጺዎም መሕለፊ ሰኣኑ ምስ ጨነቆም ድማ ብጡብ ዝተሰርሐ ናሕሲ ናይታ ገዛ ከፍርሱ ጀመሩ መጻጉዕ ሰብ ናብ ዝባን ናሕሲ ምስቃል ከቢድ እዩ ቃሬዛ ሙሉእ ዘእቱ ናሕሲ ምፍራስ ድማ ከቢድ ስራሕ እዩ ብዓይኒ ሕጊ ድማ ዝሕትት እዩ ከፍርሱ ከለው ድማ ሰብ ገዛ ኮነ ክፉእ ዝረኣዩ ሰባት ብዙሕ ተቃውሞ ከም ዘስምዑ ርዱ እዩ ናሕሲ ከፍርሱ ክብሉ ንጎይታ ሓዊስካ ኣብ ትሕቲ ናሕሲ ንዝነበሩ ኩሎም ናብ ሓደጋ ከእትዎም ይኽእሉ እዮም እዚ ኩሉ ክገብሩ ከለው ነቲ ናሕሲ ናይ ምዕራይ ወፃኢታትን ሕጋዊ ተሓታትነትን ዘስዕበሎም መቕፃዕትን ክሽፍኑ ተሰማሚዖም ኣለዉ ማለት እዚ ኩሉ ድሕሪ ምግባሮም ጎይታ ፈቃደኛ እንደዘይኮይኑኸ እንታይ እዮም ክገብሩ በታናታቶም ተግባር ኣብታ ቤት ኮፍ ኢሉ ከገልግል ስለዘይከኣለ ሓዲግዎ እንተወፀኸ እንታይ እዮም ክገብሩ ሕማሞም ኣውሪዶም ደድሕሪኡ ድዮም ክኸዱ ወይስ ነቲ ዘፍረስዎ ናሕሲኦም ክጽግኑ ነዛ አገልግሎት እዚኣ ክፍጽሙሉ እንደዘይውፈዩ እዚ መጻጉዕ ክሓዊ ምኽኣለ ዶ ጎይታና ነቲ ሕሙም ዘርአይዎ ሕያውነት ጥራይ ዘይኮነ ነቲ ኣብ ልዕሊኡ ዝነበሮም ብግብሪ ዝተገልጸ እምነት ርእዩ እዚ ኣዝዩ ተደነቐ ኣካላዊ ሕማሙ ጥራይ ዘይኮነ ሕድገት ሓጢኣት ብምሃብ ካብ መንፈሳዊ ሕማሙ ንፈወሰሎም ነዚ መንፈሳዊ ሕውየት እዚ እቲ ሕሙም ጥራሕ ዘይኮነ እቶም ሰብ ልዑል እምነት ኣገልግሎቱን ኣይሓሰብዎን በቲ ዝተምሃርናዩን እንሰራሓሉን ሞያውን ንጽጉማት ክንድግፍ ንኽእል ኢና ሕክምና ዝሞይኡ ንዝሓመሙ ጽጉማት ብምሕካም መምህርና ዝሞይኡ ንዝኽታማት ኣካዳሚያዊ ደገፍ ብምግባር በዓል ሞያ ሕጊ ኣብ ልዕሊ ጽጉማት ንዝወረደ ዓመፅ ብምጥባቕ ወዘተ ምሕጋዝ ይከኣል እዩ ነዚ ኣብ ላዕሊ ዝዘርዘርናዮ ግብረ ሰናይ ዝፍጽመሉ መገድታት ከም ተማላላኢ እምበር ከም ተተኻኻኢ ጌርና ክንሓስቦ ኣይግባእን ገንዘባዊ ደገፍ ስለ ዝሃብካ ነቲ ኣገልግሎታዊ ደገፍ ሸለል ክትብሎ ኣይግባእን ዋላ ብዙሓት ክገብርዎ ስለ ዝረኣኻ እኳ ክትድግፎ ክትገድፎ ኣይግባእን እዩ ንሳቶም ተልእኾኦም እምበር ተልእኾኻ ኣይኮነን ዝፍጽሙ ዘለዉ ብርግጽ ብዙሓት ሰባት ንሓደ ጽጉም ክተግህሉ እንተሪኢኻ ኣቓልቦ ዝሰኣነን ደገፍ ዝተሓረሞን ካልእ ሰብ እንተልዩ ክትደሊ ልቦናዊ ስጉምቲ እዩ ካብ ኣገልግሎት ንምህዳም ከም ምኽንያት ክትጥቀመሉ ግን ከምቲ ሕያዋይ ሳምራዊ ዘይኮነስ ከምቲ ጨካን ካህን ዝገበሮ ብልህነት ዝጎደሎ እኮይ ምርጫ እዩ ካብዚ ከምዚ ሰውረና እግዚአብሔር ንሓደ ሰብ ብሓፈሻ ብግብሪ ሰናይ ብፍላይ ከዓ ብኣገልግሎታዊ ደገፍ ዕውት ክገብሮ ዝኽእል ኣገዳሲ ባህሪ ናይ ኣገልጋልነት ባህሪ እዩ ንኸምዚ ኸማኻ ሰብ ርእስኻ ኣትሒትካ ከተገልግሎ ምድላይ ንመብዛሕትኡ ሰብ ኣዝዩ ዝኸብዶ እዚ ድማ ብሰረት ሰይጣን ዝዘረኣልና ኣነነታውን ትዕቢታውን ባህሪ እዩ ሰዓቢ ክርስቶስ ክርስቲያን ኢሉ ዝእመንን ሰብ እዛ ኣብ ክርስቶስ ጎሊሓ ዝተረኣየት ባህሪ እንተ ኣጸይፋቶ
نايمن ود مزمور مخان بجبري أرجعيسو سلازلو كريستيان نابلة بزقدس ويتان بزقدس أمنت كريستنان اندزي اللاجسة يزحشو بزنا يقلقلوتن طبابن بحرين زي تبارك سب انت علي دما اتخيس تحفر نقول بلكس زهب أملاخ نتعبيتو حمششو بحري أملاخ تراي زي كونس بحري سب نايمخان تحتن فقادنيان منفس كعتوه بصامن بصلوتن تدفئو نأملاخو خلمنني قبا ماتيوس 10:28 فيليبيسيوس معراف فيليبي معراف كلته قصر 5 حساب 8 قداماي كورنثوس معراف 9 قصر 10 قصر 10 حساب 22 توساخي بزح تقصتات አለው ናብ ከምዚ ዝበለ አገልጋልነት ለጠቅ አቢሉ ንክርስቶስ ከምስለና ዝኽእል አተሐሳሰባ ድማ እቲ ጎይታ ዝአዘዘና ወርቃዊ ሕጊ እዩ በአርሲ ሕግን ነቢያትን እዚ ዝእዝዝሞ ከምቲ ሰብ ንዓኻትኩም ክገብርልኩም እትደልይዎም ዘበለ ኩሉ ንስኻትኩም ንዓኣቶም ከምኡ ግበርሎም ወንጌል ማቴዎስ ምዕራፍ 7 ቁጥር 12 ንዓኻት ንኻልኦት በጽሒዎም ዘሎ ማሕበራዊ ጸገማት በጽሒካ እንደዝኸውን ሰባት ክገብርልካን ክኾነልካን እትደልዮ ነገር ኣዝዩ ብዙሕ እዩ ስለዚ ከምታ ኣቀዲምና ኣብ ዕብራውያን ምዕራፍ 13 ቁጥር 3 ኣብቲ ስጉኦን ከም ዘለኹም ኣብቲ መከራቲ ከም ዘለኹም ኮንኩም ዘክርዎም ዝብል ቃል ዝረኣናዮ ንገዛእ ርእስኻ ኣብ ኩነታት ናይቶም ጽጉማት ሰባት ኣቲኻ ሽዑ ክትረኽቦ እትደሊ بمستنتان نتوم أب كبابي خازلو صقومات كومو خمزدليوم بمحساب نعو نمملا بخلو عقمخاخ تقادل يقبا سلام حرت أملاخ بأكل نابت سقم اند زياتها بكا نسناي قبرخا من انتخا تعززو بحلناخا أب تخنا تاتتي كتنبر كمزلخا خوينكا نبر ازبسو لا تحساس بازي نخلت تنقر يتغمكاي قداماي فقاد أملاخ كوينو نابتخونا تاتي انت آتخا زتدالون زتعلمن حلنا سلزترخا كم توم كمو كقاتموم كم زخيل فسيموم زي حاسبو سبات آي تحمشيشيني خاي كالاي بزعباتهم كمو زقاتموم سبات صور كسمعكا صوغمم كتردالهم ندقفو معداوكا بحياونت كتزرقح يخلقكا ايو اب كبد صقوب طمو يلن بزعينتو يوهان كوننت زخا حدنا تحساسبا تملالس انتو خنكا قنا فرهيوتكا عمس اخوينو تراح يسترف حانتي فرنساويت لعلتي ابزبنا سورا فرنسا اب 10 شمونتن خفل زمن حزبي نعبخ قبر مسرعيت انتا ايو كوينو الى حتتت طميو الوم مسملسلا امو كيك زي بلع الى مليسا يبهال زبلع زسانه حزبي مراحتو سلا زبلع دما نعان نخلو نغساو سدرابيتان بخفو ጭካነ قتلهم እቶም ንርእስና ኣብ ኩነታት ናይቶም ጽጉማት ኣቲና ክንርኢን ንግብረ ሰናይ ክንድረኽን እንጽገም ሰባት ድማ በኣፍና ከም ናታ ክሳዕ ምዝራብ እንደዘይ ዓሸና እኳ ብግብሪ ግና ካብቲ ናታ ዝኸፍአ ንዛረብ ከም ዘሎና እንደዘይ ሰሓትናዮን እንደዘይ ረሳዕናዮን ይዝሕሸና ዕሽነትና ኣብ ቅድሚ ሰብ እንደዘይ ተጋህደኳ ኣብ ቅድሚ መመድበር ፍርዲ ክርስቶስ ደው ምስ በልና ግና ክኽወል ብዘይክእል መገዲ ንዘለዓለም ክቕላዕ እዩ እቲ ዘሕዝን ከዓ ሽዑ ንምልባምን ንምንስሐን ዝኸውን ግዜ ከቶ ዘይምህላው እዩ እቲ ንምልባም ዝተመደበልና ግዜ ሕጂ ጥራሕ ምዃኑ ወርትግ ንዘክር እዚ ክንገብር እግዚአብሔር ይደግፈና 8.6 ግደ ቤተ ክርስቲያን ኣብ ምዕዛዝ ግብረ ሰናይ እዚ ቃል እዚ እሙን እዩ ነቶም በአምላኽ ዝኣመኑ ሰናይ ግብር ንምግባር ምእንቲ ክቐኑ በዚ ኣጸቢዕካ ከተረድኦም ደልለሁ እዚ ጽቡቕን ንሰብ ዝጠቅምን እዩ እቶም ናትናውን ብዘይፍረ ከይኮኑ ነቲ ብግዲ ዘድሊ ሰናይ ግብሪ ክገብሩ ይመሃሩ እዩ ቲቶ ምዕራፍ 3 ቁጽሪ 8 ክሳብ ቁጽሪ 8:14 መሪሕ ጥቕስና ብንጹርን ብኣጽንዖትን ገሊጹልና ከም ዘሎ ግብረ ሰናይ ብምርጫ ዘይኮነስ ብግዲ ዘድሊ ተግባር እዩ
قبر سناي زي بالكا مخان مالت فرا زيت فري أم مخان مالتي فرا زيت هب أم دما درار فاسن حاون كم تخون قدس وانجيل دقاقيمو قليسلنا زقلسلنا حقي يو ماتيوس 3:10 لوقاس 3:9 لوقاس 10:3 كاب 6:9 يوحنس 10:5 كلتن 3 حواري قدس باولوس قبر سناي بقد زدلي يلو مخنيات قلص كله بمسرته اتستفترنا له علامان السموخانو بخمس السعب قليسلنا له نحنا نتأملاخ قديمو زدالو ولنا سناي تقبارات نافسمنا من انتخنبر بكريستوس إيسوس تفترنا فطرات أملاخ إناي إفيسون كلتا 10 أبزا هواريا وقالزي أقدا سنت قبر سناي زو قل لح 3 نتبتات سفيرو قالو قداماي سناي قبري أب قدمي يغريتا السب قدم مفتارو أقدمو بأملاخ استدالو لنا حنصوص قدناي أملاخ زدالو ومخانو ترحقوا نأقدا سنتو أزيو عبي قبرو كاب أفسب سلا سمعنايو ويوين بإرسب أبستا صحفة مسحف سلا زنببنايو مهزو سب كوينو خسمعنا أيقبقان بفقاد أملاخ استدالو خاب كونن بار بفقاد سب كفرس وي أمرج أسب كودق زقبوا أيكونن قبر سناي مقوسايم بار قبل علتي زل عالماوي ملوكتاوي مننتو قبل علي لو علاوي فقادون سلطانون زفصم علوت يو كالاي سب قدم مفتارو استدالو ولنا مخان دما نايا قداسنتو قلوح مرأياي سالساي سب ما انت سناي قبرنبر سناي قبر ما انت سب زي مفتارو دما سالساين زعبين رقاحي نايا قداسنتو مخنياتو اكزابير ما انت سبيلو نسناي قبري نواقع عداقا اتي واي فلتني اكزابير ما انت خبري سناي ما انت خبري سناي قبريلو دا نسب نابغهان مي دربيوم بر ما انت سبيلو نقبر سناي دربيو اي فلتن سناي قبري ناي وشعو مننت مجلسي ملك حبرتنا دمايو حواريا باولوس ابتنا تيتوز صحافه ملوخت دقيمو كم سعبيلو صحيفلنا له نأملاخ كم زفلتو بعلاتهم يبلو فنفناتن زي الززون نسناي قبر زبلخ زي طعمون بمخانون قنا بات قبروم يخحدو الله تيتو حدا 10 بقار قبر سناي زي مقبار مالت نأملاخ مخحد مالت مخانو بنصر تصحيف لنا الله سلازي دما أب عين أملاخ فنفن تخون نتز تفتر كالو سناي قبري تفنفنو انتخونكا እግዚአብሔር ክፍንፍነ ካምበር ከخبረካ ክትጽባይ ካአልኒ እቲ ዝሕዝን ከዓ እዚ ባህሪ እዚ ኣብቶም ንኣምላኽ ንፈልጦ ኢና ዝብሉ ሰባት ዝረአ ምዃኑ እዩ ሐዋርያ ቅዱስ ጳውሎስ ንመንፈሳውያን ሰባት ኣብ ክልተ ምድብ ከፊሉ ገሊጽዎም ኣሎ ነቶም ንሰናይ ግብሪ ዘይጠቕሙ ብዕንፀይትን ብመርየትን ከም ዝተሰርሐ ኣቕሓ ዝግለጹ ሰባት ኣቕሓ ውርደት ክስመዩ ከለው እቶም ሰናይ ግብሪ ንምግባር ዝዕወቱ ንተግባር ኣምላኽ ዝጠቕሙ ሰባት ድማ ኣቕሓ ክብሪ ብምባል ፀዊዕዎም ኣሎ እግዚአብሔር ምስቶም ኣቕሓ ክብሪ ተባሂሎም ዘለው ምስኣቶም ክፅምብረና ቅዱስ ፍቃድ ይኹነልና ግናኸ ኣብ ዓብይ ቤት ካብ ዕንፀይትን መርየትን ዝኾነ ኣቑሑ ድማ እምበር ኣቑሑ ወርቅን ብሩርን ጥራሕ ኣይኮነን ዝርከብ ገሊኡ ንኽብረት ገሊኡ ንውርደት ይኸውን እምበኣርሲ ሓደ እኳ ርእሱ ካብዚኣቶም እንተፅረየ ንሱ ኣቕሓ ክብሪ ዝተቐደሰ ንተግባር በዓል ቤት ዝጠቅም ንሰናይ ግብሪ ዝተዳለወ ይኸውን እዩ ካልኣይ ጢሞቴዎስ ምዕራፍ 2 ቁፅሪ 20-21 ንሰናይ ግብሪ ዘይጠቅም ኣቕሓ ውርደት ናይ ዕንፀት እንተኾነ ብሓዊ ይነድድ ናይ መሬት ኣቕሓ እንተኾይኑ ድማ ይሕምሸሽ ኤርምያስ 18 ካብ 1 ክሳብ 12 ምዕራፍ 22 ቁፅሪ 28 ክሳብ 30 እቲ ሰናይ ዝገብር ግና ብወርቅን ብሩርን ከም ዝተሰርዐ ኣቕሓ ክብሪ እዩ ዝቁፀር ኣብ ሓዊ እንተኣተኻዮ መሊሱ ይኹላዕ እንተተጨፍለቐ ድማ ዳግማይ ናብቲ ዝነበሮ ቅርፅን ፅባቐን ክትመልሶ ይከኣል እዩ ኣብዚ ጥቕሲ እዚ ተገሊጹልና ዘሎ ሓደ ኣገዳሲ ብስራት ድማ ሓደ ሰብ ኣቕሓ ውርደት ካብ ምዃን ርእሱ ኣፅልዩ
نابقى خبر كل وقت زخيل مخاني أبزي نجراو علمنا جنا كم خبر أي كالم أبغزانا زلو نعين سيتا أقحا نورك خنكيرو عين خيلنينا أبت منفساو علم جنا كاب عين سيتي وي كاب حمد نورك نبررن كتلوت زكال مخانو إذا هوارياو قال تسفا زوري إلنالو نأجدا سنة قبر سناي بزل على درجة زقل سألنا تقصقنا اتكريستوس زموتلنا موت نحنا قبر سناي من تنقبر مخانو زقل سألنا هوارياوي قال إيو يسوس كريستوس كاب عمسا زبال حرام انت خوصانا نرأسو نسناي قبر زقن نهزبو زخونن هزب من انت خانسهيلو نفسو بجانا أحلفه تيتو كلته 14 سناي قبري أبزي بلو قبر عمسا الله سناي قبري أبزي بلو قبر عمسا الله كريستوس عمسك الكبر دمو زفسسه كاب قبر عمسا من انت خسرين ناي كاب قبر عمسا خنصه زدل زلو مخنيات كا سناي قبر طرح زقنا انان ان قبرون سمات من انت خنكوني سناي قبر من انت تقبر تخافيلو كاني سلازي سناي قبر خامقبار مستبكر مبار نت كريستوس زخفلو مريرن كبرن واغا كنت تقبر لها مالتيو سلازي كساع حجي بزراءنايو حقتات مصحف قدوس مسرت بزعبا قبر سناي بزون كلتا مسرتاويان نطبتات تغليصلنا الله قداماي بمسرتو سناي قبرن مغبار مفتارنا كالاي مسوات كريستوس دما كاب قبر عمصا نصيحنا قبر سناي من انت خنقبر مفصامو ايو سلازي اتقبر سناي كام مغبار زبخور سب نزون كلتا عبيتي قبرتات እግዚአብሔር ዘፍር ከፍርዝ ተዓጥቀ ሰቢብ ካብዝ ከም ዝሰውረና እቲ ብግብረ ሰናይ ዝተግህ ድማ ነዚ ክልተ ዓበይቲ ግብረታት እግዚአብሔር በአካይዱ ዘጽደቀ ሰቢብ ስለዚ ከዓ ገበርቲ ሰናይ ናይ መለኮታዊ ክብሪ ከኣቱ ከለው እቶም ንግብረ ሰናይ ዝተጸየፍዎ ሰባት ድማ ናብቲ ንሰይጣንን ንመላእኽቱን ዝተዳለወ ዘለዓለማዊ ስቃይ ይኣቱ ካብዝ ከም ዝሰውረና እግዚአብሔር ويتانا نقدس بيت خريستيانو ابزخو حزي يسريتوا قد بيت خريستيان بار نزا حق زي ابلبي اقلقلتان مؤمنانان مسراتن ابزح نصوص مرحا قدنا ممرحن ايو اتخم مريح تغسي نايزم عراف زقرنا تتقيمنا له زلنا تغسي نتي ابيسكوبوسات كشي مزتلاخن سلطان زتوهبون قدس تيتوس زتوهبه تئزاز ايو سلازي بيت خريستيان كنبل كلنا بزعباتي بعجا امني زتسرح هنصا زيكونس بزعباتهم نبيت خريستيان كهنصون كمرحون منفس قدس شموم ጳጳሳትን ካህናትን ዲያቆናትን بحفشا بزعبا كلهم ولده كهنت نزارب كم زلنا بنصور كفلت يقبال بار قدس بيت خريستيان كم اكال كريستوس متن نت كريستوس نسب زفطرلون من سب نفسه زحلفلون علامه بلعلن عتبن توفاينت كتسرحلو سماياو حلافنتاي بتوم كتقبروم زقبا سقمتات دما ازوم زسعبو ايوم قداماي مستمهار اتني املاخ سب نسناي قبر زبل فصيمو تداليو فصم انت خونسي منفس املاخ زنفسو زبل صحف نتمهرتي نتغساص نمقنع نصدق زخون مقداب يطقمي كلايت ميتيوس 3:16 مريح تقسينا عملكيت لنا خمزلو نحد كريستيان نسناي قبر فصم زخونه دلونت زعطقو كاب دلونت حليفو بسناي قبري نافصم الناس زعبيو اتمنفس املاخ زنفسو قدوسات صحفات مالت قال እግዚአብሔር ስለዚህ ነት በግብረ ሰናይ ከህነ ዝደል ህዝበ ክርስቲያን ከገበረሉ ዝግባ አገልግሎት እንባር ቃል እግዚአብሔር በዕምቆትን በስፍሓትን ምስትምሃር እዩ አቤተ ክርስቲያንና በዛዕባ ግብረ ሰናይ ምዝራብ ልሙድ እኳ እንደዘይኮነ ከም ኩሉ ኻልእ አርእስታት ጥልቅ ዝበለ ትምህርቲ አይዋሃብኒ እታ ቤተ ክርስቲያኑን ባዕላውን ንግብረ ሰናይ ከም መሰረታዊ ተልእኮ ስለዘይትሰርሓሉ እቲ ህዝቢ ኣብ ግዜ ቅዳሴ ኣብ ቤተ ክርስቲያን ንዝተኣከቡን ኣብ ገዝኡን ኣብ መገድን ንዘጓነፉ ሒደት ሰናቲም ካብ መሃብ ሓሊፉ ብዛዕባ ግብረ ሰናይ ዝፈልጦ መጽሓፍ ቅዱሳዊ ሓቂ ኣዝዩ ውሑድ እዩ ዋላ ውልደ ክህነቱን እንተኾኑ እቲ ዝበዝሕ ካብ ማቴዎስ 25
31 ክሳብ 46 ወጻይ ብዛዕባ ግብሪ ሰናይ ከተقصو ዝኽእል ጥቕስውን ዳርጋ የብሉን መራሕቲ ዘይፈለጥዎን ዘይመሃርዎን ከዓ እቲ ህዝቢ ክፈልጦ ኣይክእልን እዩ ስለዚ ቅድስት ቤተ ክርስቲያን ንኹላቶም ኣገልገልታ ብዛዕባ ግብሪ ሰናይ ዓሚቁን ሰፊሕን ትምህርቲ ክትህብ ንምስትምሃር ዝሕግዞም ጽሑፋት ከተዕጥቆም ይግባእ ቃል እግዚአብሔር ህዝበይ ሰኣን ፍልጠት ይጠፍእ ኢሉ ኣገዳስነት ፍልጠት ነጊሩና እዩ ነቶም ፍልጠት ዘይዓጠቁ ኣገልገልቱን ከም ዝስዕብ ብምባል ጠንቂቁ እዩ ህዝበይ ሰኣን ፍልጠት ይጠፍእ ፍልጠት ስለዝኣበኻ ኣነ ድማ ካህን ከይትኾነኒ ከኣብየካ እየ ሕጊ ኣምላኽ ስለዝረስዓኻ ኣነ ከዓ ንደቅኻ ክርስዖም እየ ካብዚ ከም ዝሰውረና ሆሴዕ 4:6 ኢሳያስ 5:13 ንሱ ልኡኽ እግዚአብሔር ጎይታ ሰራዊት ስለዝኾነ ከናፍር ካህን ፍልጠት ይሕልዋ ንሕጊ ድማ ካብ ኣፉ ይደልዩ እዮም እሞ ሕጊ ሓቂ ኣብ ኣፉ ነበረ ኣብ ከናፍሩ ከዓ በደል ኣይተረኽበን ንሱ ድማ ብሰላምን ቅንዕናን ምሳይ ተመላለሰ ንብዙሓት እውን ካብ ኣበሳ መለሰ ሚልክያስ ምዕራፍ 2:6-7 እዚ ዝጠቐስናዮ ጥቕስታት ብሓፈሻ ብዛዕባ ኩሉ ትምህርቲ ናይ ቤተ ክርስቲያን እኹል ፍልጠት ክህልዎ ከም ዝግባእ ዘመልክተና እዩ ግብረ ሰናይ ሓደ ካብቶም መሰረታውያን ኣርእስታት ናይ ቤተ ክርስቲያን ከም ምዃኑ መጠን ብዛዕባ እውን እኹል ፍልጠት ክህልዎ ይግባእ ማለት እዩ ነቲ ህዝቢ ግብረ ሰናይ ብዘይ ምግባሩ ካብ ዝፈጸሞ ኣበሳ ክመልስዎ ዝኽእሉ ድማ በዚ ዝዓጠቕዎ ፍልጠት እዚ እዩ ፍልጠት ካብ ጥፍኣት ዘናግፍ ስለዝኾነ ነፍስና ብዘይ ፍልጠት ክትከውን ጽቡቕ ኣይኮነን ምሳሌ 19:2 ምዕራፍ 11:9 ስለዚ ድማ እግዚአብሔር ብቅዱሳን ነቢያቱን ሐዋርያቱን ገይሩ ብፍልጠት ክንዓቢ ብተደጋጋሚ ሚዒዱና ኣሎ ማርቆስ 12:24 ቀዳማይ ቆሮንቶስ 12:1 ፊልጵ 1:9-11 ካልኡን ብዙሓት ተወሰኽቲ ጥቕስታት ኣለዎ እታ ኣገልጋሊ ኮነ ተገልጋሊ ብፍልጠት ዝዓብዩ ድማ ኣብ መስርሕ ምስትምሃርን ምምሃርን ምዝጽመድ እዩ እግዚአብሔር ምስጢራቱ ዝገልጸሎን ከዓ ነቶም ናይ መጋቢነት ሓላፍነቶም ከም ዝግባእ ዝፍጽሙ ኣገልገልቱ እዩ በቲ ኣቀዲሙ ዝተገልጸሎም ሓቂ እሙናት ኮይኖም ንህዝቦም ብምስትምሃር ክምግብሉ እንደዘይተረኺቦም ይትረፍ ክውስኾም ነቲ ዝነበሮም እዩ ዘሕድጎም ማቴዎስ 13:11-12 ካህን እዝራ እቲ ከም ካህን ክፍጽሞ ዝግባእ ሓላፍነቱ ብኸምዚ ዝስዕብ ገሊጽዎ ኣሎ እዝራ ሕጊ እግዚአብሔር ንምምርማርን ንምግባርን ስርዓትን ፍርድን ካብ እስራኤል ክምህርንሲ ልቡ ኣዳለወ እዝራ 7:10 ነቲ መርሚሩ ዝረኸቦን ብግብሪ ዝተኣዘዞን ቃል ከም ዝግባእ ገይሩ ንህዝቡ ክምህር እንደዘይተረኺቡ ብዕዳደም ናይቲ ህዝቢ ተሓታቲ ዝኸውን እቲ ተዋሂብና ዘሎ መጓሰ ብደም ክርስቶስ ዝተዓደገ ክቡር መጓሰ እዩ ነቲ ተዋሂብና ዘሎ ማዕርግ ኣገልግሎት ድማ ብእግዚአብሔር መንፈስ ቅዱስ ዝተዋህበና እዩ እምበር ነዚ ክቡር መጓሰ እዚ ናይ ምምጋብን ናይ ምሕላውን ሓላፍነትና ኣዝዩ ከቢድ ምዃኑ ክንዝንጋዕ ኣይግባእን እዩ ኩሉ ምኽረ ኣምላኽ ነገርክኹም እምበር ዘትረፍልኩም የብለይን እሞ ካብ ደም ኩልኻትኩም ንጹህ ምዃነይ ሎሚ መዓልቲ ምስክረልኩም ኣለኹ ስለዚ ንርእስኹምን ነታ ብገዛእ ደሙ ዘጥራያ ማሕበር ጎይታን ክትጓስዩ መንፈስ ቅዱስ ኤጲስቆጶሳት ገይሩ ኣብ ኣስሸመኩም ኩሉ መጓሳ ሓሉ ስለዚ 3 ዓመት ሙሉእ ለይትን መዓልትን ብንብዓት ንነፍሲ ወከፍኩም ምምዓድ ከም ዘየብከርኩም እናዘከርኩም ንቑሑ ሕጂ ድማ ንኣምላኽን ነቲ ክሃንፀኩምን ምስ ኩላቶም ቅዱሳን ከረስትየኩምን ዝኽእል ቃል ፀጉኡ ነማሕፅነኩም ኣለኹ ግብረ ሐዋርያት 26:28-31-32 ንቅዱስ ጢሞቴዎስ ዝተዋህበ ትእዛዝ ድማ ኣብ ምንባብ ቅዱሳት ጽሑፋትን ኣብ ምምዓድን ምስትምሃርን ከተኩር እዩ ኣነ ክሳዕ ዝመጽእ ናብ ምንባብን ምምዓድን ምምሃርን ኣቕልብ እዛ ኣጸቢዕካ ሕሰብ እናወሰኽካ ትኸይድ ከም ዘለኻ ኣብ ኩሉ ምእንቲ ክግለእሲ ነዚ ነገር እዚ ብምሉእ ርእስኻ ወፊ ቀዳማይ ጢሞቴዎስ ምዕራፍ 4:13-15 ምክንያቱ ሐዋርያዊ ሓላፍነት ናይ ነፍሲ ወከፍ ኣገልጋሊ ኣብ ትሕቲ ጽላል ኣገልግሎቱ ንዘሎ ነፍሲ ወከፍ ምእመን ብክርስቶስ ሙሉእ ወይ ፍጹም ከም ዝኸውን ጌርካ ምዕባይ እዩ ንሱ ከዓ ከምቲ ኣብ ግብረ ሐዋርያት 10
26 27 31 زرعنايو حنت كوا خيغدلكا نخل حقتات مصحف قدس بمستمهار يزفصم انا خمتنا عي نباخاتكم مستوهب مغابينت املاح قال املاح اب كل خملي اغلغال محبر زخونكو نحنا دما نخل سب بكريستوس ملء غيرنا خنقمو بطبب زبله نخل سب انما نخل سبو انما ننغر اللوناي قلاسيس معراف 1 25 نسخة نقال يوم هواريات نقال يوم نبيات نقال يوم سبخت وانجيل نقال يوم ناي نفسات قواسوت نقال يوم كأممهران قبروم إزخاءات حسب النت كريستوس زخونت بيت خريستيان مئنت ختهناز اتهم قدسان أبا قلقلتومن في السمان مئنت خوانو نحنا خا كلنا بإمنت حد خونا نودع أملاخ فليتنا ناب أخل سواي ناب ناي كريستوس ملآت بسحنا كسع النبات سلقالات وكزابير استمسقنا يهون يفيسون معراف 4 قصري 11 حساب 13 أجميرو زفصمنا لعل بحري فتارينا ناي بحر مسغانا يبصحيو سمعنايو قال እግዚአብሔር 30 أوش 100 فر أوش نافريو بهوت كنبرلون كنغلغلولون ناي እግዚአብሔር ቅዱስ ፈቃድ ይሆነልና ሕጂ ናይ መዝሙር ግዜና አኺልሎ ንመዝሙር ዝተዳለና መዝሙር ዝተዳለኹም ዝተዳለኽን ብፍላይካ ቅድሚ ሕጂ ዘሚርኩም ዘይትፈልጡ ወይ ዘይትፈልጣ ሎማዓንቲ ብመዝሙር ከገልግሉ እየ ትብሉ ቅድሚያ ዕድል ክንህበኩም الراي امناي مزمور غزينا اينا زلنا تبتدي اللي بنا أنا اللي هو كلنا سقسق سلزب الناس الراي سبق ما ذا قدسان حبتنا أيوة تسمع امين انت هاي السنة جايين نقر كله ويكا بإግዚአብሔር ዛናይ ኑረናት ሰናሕኩሲ ናይ ኩሉ ኮንትነት ኩንቲ ነዚ ኮንት ዝኾነ ከዓ ነቲ ዘይበርስ ናይ ሰማይ ሃብትና እንዳገና ኩሉ ናይ نقدم لنا مو አብ እግዚአብሔር ተስፋ ምግባር ሰናዩ ኩሉ ነገር ናይ ኮንትነት ኮንቱ እዩ እግዚአብሔር ግና ፍቅሪ እዩ እግዚአብሔር ግና መጽናነይ አብ እግዚአብሔር ተስፋ ምግባር ሰናዩ ኩሉ ነገር ናይ ኮንትነት ኮንቱ እዩ እግዚአብሔር ግና ፍቅሪ እዩ እግዚአብሔር ግና መጽናነይ ተወዳደረካ የለ መሳሰለካ የለ ብኩሉ ተአምራትካ ድንቅ ኢኻ መድየትካ አብ እግዚአብሔር ተስፋ ምግባር ሰናዩ ኩሉ ነገር ናይ ኮንትነት ኮንቱ እዩ እግዚአብሔር ግና ፍቅሪ እዩ እግዚአብሔር ግና መጽናነይ ክብርና አምላክና امين كل جزء الله كاب زبلو كاب زبلا يخمو እግዚአብሔር አብ ኩሉ يوتكب كلنا براخي يحلفلكي خزمرلون كتقلقلين نبري مع ذاك بسان حبتنا
ኣብ እግዚአብሔር ተስፋ ምግባር ሰናዩ ኩሉ ነገር ናይ ከንቱነት ከንትዩ እግዚአብሔር ግና ሰናዩ እግዚአብሔር ግና መጸናንዒ ኩሉ ሰባብ ዝኸብዶ ዝቐሎ ኩሉ ሰባብ ዝርሕቕ ዝቐርብ ኩሉ ሰብ ክጸልእ ዘፍቅር ኩሉ ሰብ ክብድል ዝድግፍ ፍሉይ ዝኾነ ባህሪው ንድኻ ካብ ሓመድ ንምስኪን ካብ ጎድፍ ኣልዒሉ ምስ ነገስታት ዘቐምጥ ንኸምዚ ዝመሰለ ኣምላኽ ኢና ነምልኽ እሞ ነዛ ኣምልኾ ዝዘውረሱና ቀዳሞት ወለድና ናይ ባህር ክብሪ ምስጋና ብፀሓዮም እግዚአብሔር ጻምኦም ይሃቦም ልዑለ ፈጣሪና ከዓ ናይ ባህር ምስጋና ብፀሓዮ ኣብ እግዚአብሔር ተስፋ ምግባር ሰናይ ስለ ቃላቱ እግዚአብሔር ዝተመስገነ ይኹን ሓራይ ከምቲ ኩሉ ግዜ ንብሎ ምንጭ ዝመዝሙር ዝኻበይ መወዳእታ ከዓ እዚ ተኻልኣይ ክፋል ከዓ እዚ መዝሙር እዚ ምስ ህይወትና ሎሚ ብኸመይ ነዛምዶ ኣብ እግዚአብሔር ተስፋ ምግባር ሰናይ ሓራይ ናባኹም ናብ ጉባኤ ሓራይ ናብ ጉባኤ ما بقاقص تخون دعنا قال خذن لا زورت بخوينا مصحف بالليل دحانك حجزك طلعت بقاس دحانك حجزك الشيء كما يوعدكم እግዚአብሔር ይመስገን عليه وتسمعنا نعم حقي طعم مزمور كا معزا قدسان حفتنا هذا كل شيء ما كنتونت كنتو يو سلامون ود النبوس ኮይኑ ጥራሕ ደይኮነ ዓብስ ንጉስ ከዓ ኮይኑ እሱ ዝበዝሐ ዝረአየ በለፀ ዝረአየ ኩሉ ዝፈለጠ ኩሉ ዝረአየ ኣብ መጨረሻ ኩሉ ከንቱነት ምዃኑ ተዓዚቡ ኩሉ ናይ ከንቱነት ከንቱ እዩ ኢሉ መፅሓፍ መክብቡ ብምሉኡ ናይ ከንቱነት ከንቱ እንዳበለ ጀሚሩ ወዲእዎን ብዘይካ እግዚኣብሔር ካልእ ሲ ኩሉ ከንቱ እዩ እቲ ዘለዎ ዝመስሎ ከምዚ ይብሉ ንኣብነት እቲ ሕጅስ ማዕኸናቲ ካስፈሖ እዚ ኩሉ ደኣ ኣበይ ከቕምጦ ኣስፊሐ ምስ ገበር ኩሉ ግን ነፍሰይ ብልዕስተይ ይኽብላ ተደሰት ይኽብላ ኣንተ ዓሻ ስጋዕ ዝበሃል ኮይኑ እቲ ዘለዎ ዝመስሎ ዝነበረስ ከምዚ ይብሉ ኮይኑ ኩሉ መጽሓፍ ቅዱስ ዘርእየና ኣብ ናይ ዓለም ምትእምማን ዘለዎም ከንቱ ከም ዝተረፉ ዘርእየና ኣነስ ኩሉ ሕጊ ዝብለኒ ገይረ ኩሉ ፈፂመ ኢኻ ብቆልዓይ ኢልዎን ጎይታና ኢየሱስ ክርስቶስ ንኽፀድቕ እንታይ ድልየኒ ምስ በሎ በላ ሓንቲ ተሪፋትካ ኣላ እዚ ኩሉ ሃብትኻ እንደኻ ሸጥካ እንደኻ ዓዲልካስ ሰዓበኒ ኢልዎ ንዓኽ ገብራ ኣይከኣለን ምክንያቱ እቲ ሃብቶ ኣሚኑ ግን ኪድ ምስ በለ እንታይ ገጢሞ ይኸውን ከምቲ ቦታ ዝብሎ ናብ ድኽነት ይኣቱ ስለዚ ኣብ ሃብቲ ምውካል ኣብ ነፍሲ ምውካል ኣብ ክእለትካ ምውካል ኣብ ፍልጠትካ ምውካል ኩሉ ከንቱ ምዃኑ ኣብ ዕድሜኻ ዕዳን እሽተኤ ምባል ኣብ ፅባቐኻ ኩሉ ዓለማዊ ዘበለ ኩሉ ሲ ኣለኹ ክትብል ከለኻ ከምዘየለኻ እዩ ዝነግረካ እዚ መዝሙር ዝዘመረትና ማእዛ ቅዱሳን ሓፍትና ስለዚ እግዚአብሔር ጥራሕ እዩ ሰናይ እግዚአብሔር ጥራሕ እዩ ፍቕሪ እግዚአብሔር ጥራሕ እዩ መፀናንዒ እግዚአብሔር ጥራሕ እዩ ወሃቢ ናይ መጨረሻ እግዚአብሔር ጥራሕ እዩ ህይወት ካልእ ኩሉ ከንቱ እዩ እዚኣ ተማሂረ ከዛ መዝሙር ቃለ ህይወት የስማዓልና ኤልሳቤጥ ሓፍትና ካብታ ድራይቭ ትገብር ስለ ዘላ መጽሓፍ ቅዱስ ስለዘይ ሓዘቲ ኣስፊሓ ግን ኩሉ ገሊፃትልና እያ ኣጠቃልል ብዝበለ ኣብ ካልኣይ ዮሃንስ ቀዳማይ ዮሃንስ ምዕራፍ 2
قصري 15 17 شوعته خمزيبل نعلم ايتفتو نعلم ويس نتا بعلم زلو ايتفتو حدا كو نعلم انتفتوا فقرا ابو يبلون كل تبع عالم زلو فتوت سجان فتوت عينتن نبرت تعبيتن ازخاب عالم ينبر كابابوس ايكونن عالم تحلف يا فتوتها خا اتنفقاد املاخ زغبر غنا نزل عالم ينبر ازي ملغت ازي مزمور زي كل غزي كابتم شوعته ملغتات بيت كريستيان مالت اتم شوعته بجكا ناي حواري قدس باولوس مالتي تم شوعته ملغتات نبلوم ناي حواريا يعقوب حدا كلتا ملغتات قدس بيتروس سلسته ملغتات قدس يوحنس ناي يهودا ازيوم شوعته ملغتات ازيوم ابز نببلهم تخالاي دياقون وي نفق دياقون نبلو بيت كريستياننا مسنبب خابتم ملغتات مسود انبي مسمد انت عايزبل او ايتا اهاويه يتفقروا العالم واذا هلو استعلم اسمع علم مني حلافي وفتوتني كله حلافته احواتي علم انت علم زلو كل حلافي امو نزع علم ز ايتفقروا الي ززمو وكل ነገር እንታይ ናይ ከንቱነት ከንቲ ኣብቲ ብላርስቲ ሓብተና ኤልሳቤጥ አጠቃለላ ብላ ገሊጻትልናላ ካልኦት አርስቲ ለውና አራይ ካልኦት ቃለ ህይወት የስማዓልና ኤልሳቤጥ ሓብተና አራይ ካልኦት أنا دعاء مرقيتا هيوتي አራይ ህይወት ሓብተና يكفتني مع زحفتنا بتعمي صبت مزموريا بزح تبلك تستنتنلك أنا أب إيوب حمشته كاب 15 زقعتين 16 نسونة مسكين كاب سيف أحفومن كاب سيف أحفومن كاب إيد حيالن يناقفو سلازي نتي مسكين تسفع اللوو عمسك عفو تعصو ቃለ ህይወት የስማዓልና ህይወት ሓብተና Thank you. حقي نسونا تمسكين كاب سيف أفومن كاب إيد حيالن يناقفهم انتاي بزلو እግዚአብሔር ገና እንታዩ እግዚአብሔር ገና መጸናንዒዩ እግዚአብሔር ገና እንታይ በመግባር ይዘጸናንዕ ይጣበቅ ይብጆ በጃ ይሐልፍ ኣብ ነፍስ ወከፍ ነታ በዓልቲ 2 ሳንቲም ብምቕባላ ዘለዋ ብምሃባ እቶም ኣኡ ዝነበሩ ኣኡ ከገልግሉ ዝተመደቡ ዘልዓልክዮ ተካልኪ ዘይረኣኽዮ ይፍጠረልኪ ኢሎም ተስፋ ሂቦም ክሰድዋ ዝግብኦም 2 ሳንቲም ብምውዳቓ ከቃጭጭዋ ከናኣስዋ ጀሚሮም ማለት እዩ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ግን ስለምንታይ ተድክምዋ ስለምንታይ ትጎድእዋ እዚኣ እኮ ዘላታ እያ ሂባ ኢሉ ከምቶም ተረፍ ፅጋቦም ዝህቡ ተረፍ ካብቲ ተብረፍ ዝሰነድዎ ዝመዝገብዎ ዝህቡ ኣይኮነትን ስለምንታይ ትጎድእዋ እንዳበለ ተስፋ ዝህብ እሞ እግዚአብሔር በሐቂ መጸናንዒ ነትን እሱ ነቲ ምስኪን ካብ ሴፍ ኣፎምን ካብ ኢድ ሓያልን የናግፎም ነዚ ምንጋፍ እዚኣ ቤተክርስትያንና ኩሉ ግዜ ኣብ ናይ ሰንበትን ናይ ሐሙስን ሊጦን ኩሉ ግዜ ትግብሪ ሰናይ ንአብርሃም ኣብ ስደት ንይስሐቅ ካብ ሰይፊ ንያዕቆብ ኣብ መገዲ ንዳንኤል ካብ ኣፋናብስቲ ነቶም ሰለስተ መንእሰያት ካብ ጉሁር ሓዊ ንሰስና ካብቶም ዝኣመነቶም ወለደይ ዝበለቶም መምሃራን እተናግፍ ጠበቃ ኣምላኽ ይኻይላ ትዝክሮሞ በሐቂ ቃል ህይወት የስማዓልና ህይወት ሓብትና ሃራይ ካልኦት معنا بنا አሜን እግዚአብሔር ገና እግዚአብሔር ተስፋ ምግባር ሰናዩ እግዚአብሔር ገና ሰናዩ ዝብላ ክልተ ርእስታት ኣለውና ከይሓለፍናየን ኮለና ኣብ እግዚአብሔር ተስፋ ምግባር ሰናይ እዩ እግዚአብሔር ገና ሰናይ እዩ ከኣትብል እግዚአብሔር ገና እንታይ ፍቅሪ እዩ ቅሬታ እግዚአብሔር ገና ፍቅሪ እዩ حراي
ሓንቲ ጥቅስ ንርከበለን ነዘን ድማ ናብ ዝተረፈ ማርስና ክንሰግር አላትን ሓንቲ ቦና አነ ምዛ ህይወቴ ካልእ ሰብ ተዘይሊ ሕራይ ካልኦት እስኪ ኣብዘን ጥቅስታት ተሪፈናና ዘለዋ ካልኦት ዕድል ክንህብ ሕራይ ቀፅል ህይወት ሃብትና ድገሙ ለሞታ ክስታይ እታ ሕጂ ዝብክትብዋ ፀናሕኩም ብዛዕባ ናይ ጎይታና እታ መዝሙር ምስ ኣኸበላ ደሊ ኣብ እግዚአብሔር ተስፋ ምግባር ሰናዩ ሳደሊ ዘለኹ እግዚአብሔር ግና ፍቅሪዩ እግዚአብሔር ግና መጸናንዩ ሕጂ ተንክልተ ዘለዋ ኣብ እግዚአብሔር ተስፋ ምግባር ሰናዩ እግዚአብሔር ግና ፍቅሪዩ ዝብል ኣለዋና ማለት ኣነ ሕጂ እዚኣ መጸናንዩ ሲ ኣብ ራእይ 21:4 ብኸም ኣክስታይ ገይረያ ኣምላካ ንብዙሕ ንብዘሎ ንብዓት ካብ ዕንቶም ክደርዝ እዩ እቲ ቀዳማይ ሓሊፉ እዩ እሞ ድሕሪ ደጊም ሞት ኣይክኸውንን ድሕሪ ደጊም እውን ሓዘን ወይ ጫውጫው ወይ ፃዕሪ ኣይክኸውንን እዩ ክብል ከሎ ሰማዕኹ ያስ እግዚአብሔር ኣብ ዘለናዮ ሓዘን ንዑ ምስኡ ተተመርኪስካ ሳብ ጽንዓት ህበካ ከም ዝኾነ የባራታዓካ ከም ዝኾነ ይለኽስተከረ ብሓቂ ጽቡቕ እግዚአብሔር ከዓ ከምኡ ምዃና ስለ ዝኣመነት ቅድስት ቤተ ክርስቲያን እግዚአብሔር ይጽንዕኹም እግዚአብሔር ይደብስኩም እግዚአብሔር ንሓዘንኩም ናብ ሓገስ ይለውጦ እግዚአብሔር ይኽእልኩም ንቅዱሳን ዝደበሰ ይደብስኩም ንኢዮብ ዘጽንዐ የጽንዕኹም እንዳበለት ኩሉ ናብ ኣምላኽ ናብ እግዚአብሔር ተጸግዖም ነቶም ሕዝናት ናብ ኣምላኽ ተማዕቅቦም ማለት እዩ ስለዚ ቃል ህይወት የስማዓና ንሱ ንብዓት ካብ ዒንቶም ክደርዝ እዩ ሰብ እኳ ኣጆኻ ኢሉ ንብዓትካ እንድሕር ደሪዝልካ ሰብ ትሰብ እኳ ማለት እንኳን ኢድ ኣምላኽ ማለት እዩ ስለዚ እግዚአብሔር ንብዓት ካብ ዒንቶም ክደርዝ እዩ ድሕሪ ሕጂ ጓሂ የለን ድሕሪ ሕጂ ሓዘን የለን ድሕሪ ሕጂ ጫውጫውታ የለን እግዚአብሔር ከዓ ንድንኳኑ ኣብ ማእኸሎም ክተኽሎ ኢሉ ዓብ ተስፋቲ ብክንገር ዘይከኣል ማለት እቲ ብድሕሪ ሕጂ ንጽበየና ዘሎ ተስፋ ክርስትና ኣብ ቅድሚኡ ብቑዓት ኮይና እንተረኺብናስ እቲ ንጽበዮ ዘለና ዓይኒ ክሪኦ ዘይክእል ልቢ ሰብ ክሕልኖ ዘይክእል ኣብ እዛን ሰብ ዘይተሰምዐ ብናህና ዓቕሚ ክግለጽ ዘይክእል ክብርታት ይጽበየና ዘሎ ክብሪ ንዝኽሪ ስሙ ይኹን አሜን ቃል ህይወት የስማዓና ቦና አሜን حراي وديكم بمرقيتا ودي السابيت حبتنا ريتا هذا خاصي فقري قويتاس كله فقري كله انتو فقري موانوس نقويتا فقري سيحي بوات بالبتا كستياناتك باسي ناي مدهاني ألم باسي ناي يوهانس أفورد انت يزبط فقري سيحي بواس كم منبرو أوريدو عب كرتت أوردت عموت إذا كله زي نمن كبلو محير فقرنا يود سبسل زلوي فقر زي بوي إذا كله مسوعة غيره كاب كبرو منبرو وريدو نام ندري مسيو إذا كله كاب كت الناس كله عتقيدو سجع زولن بخرتت زحلو فبويت أنا إذا كروسس سجع مسكال سجع دومو مساس سجو مقراس نعنا دحنا زخاننا كابتي كف بفطر كلنا كابتي فطرتي اتناي مدحان مستيري عبي تبلو بتخرستيانا زت تفقري زغلص እግዚአብሔር سي عندي فقر مهانو همي عينت فقري دي سكرايب كتقبلو زي تفقل فقري ملوكتاو فقري حيال مهانو جلس ما كفرو في امين قال هيوت يسمع لنا السابيت حبتنا نبيات كريو خلو بتنبيت حواريات ون كردوم كساب زيكل مالت بيتروس غواسا قتل اباغي خبتنا خبل كله نايلبي باله كابا غويتا يلو مال ناتو حساباي كم حسابكم بفلاي نبي زكريا معراف 13 قزر 6 كغلصلو خلو ኣብግና ዒዱ ሓደ ዓብ ቆስሊ ይዝራአዮ ስለዚህ ምስራአዮ ግን ጎይታ ምዃኑ አለሊዎ ብትንቢት ማለት ይቅድሚ 6-7 ዓመት ማለት ጎይታ እዚ ኣብግና ዒድካ ዘሎ ቆስሊ ይትረፍዶ ኣብ ማእኸል ግና ዒድናሲ
ኣብ ነፍስ ጫፍ ኣጻብዕትና ሓንቲ ጻብዕቲ እንተቆሲላውን ዝኾነ ነገር ክንትንክፋይ ንኽእልኒና እዚ ኣብ ግናዕ ዳውካ ዘሎ ቁስልሲ እንታይ እዩ ኢሉ ምስ ሓተቶስ እዚ ሲ ኣብ እንዳፈተውተይ ኣብቶም ዘፍቅሮም እየ ቆሲለዮ ቶም ዘፍቅሮም ፈተውተዮም ኣቆሲሎምኒ ክርድኦ ይከኣለን ነቢ ዘካርያስ ፈተውትኻ እንተኾይኖም ስለምንታይ ኣቆሲሎሙኻ እንድሕር ኣቆሲሎሙኻ ስለምንታይ ፈተውተይ ትብሎም እዚ ባህረ ኣምላኽ ይበቅ ስለዚ እግዚአብሔር ፍቅሪ ንፍቅሩ ከዓ ነታ ሓደ ወዱ በጃ ብመሃቢው ንዓለም ገሊጽላ ታናይ ወንጌል ዮሐንስ ምዕራፍ 3 ቁጥር 16 ኩሉ ግዜ ክንርስዓ ዘይብልና ኢማለት ኣምላኽ በታ ሓደ ወዱ ዝኣመነ ናይ ዘለዓለም ህይወት ከረክብ እምበር ሓደ እኳ ከይጠፍእሲ ነታ ሓደ ወዱ በጃ ብመሃብ እግዚአብሔር ንዓለም ክሳብ ክንደዚ ኣፍቀራይ በታ ሓደ ወዱ ዝኣመነ ናይ ዘለዓለም እቲ ዝተገብረልና ውዕለት ዝፈሰሰ ደም ግን በቲ ዝፈሰሰ ደም ምስ ኣመናን ብስርዓታቱ ብመገደታቱን ምስ ተመላለስና ኢና ናይ ዝኽብር ዝ ተኻፈልቲ ንኸውን ስለቃላቱ እግዚአብሔር ዝተመስገነ ይኹን ወእግዚአብሔር ተስፋ እዩ ኣብ ድጓዓ ኤርምያስ ምዕራፍ 3 ቁጥሪ 26 ከምዚ ይብል ንምድሓን እግዚአብሔር ተስፋ ምግባርን ብህድኣት ምጽባይን ሰናይ እዩ ንምድሓን እግዚአብሔር ተስፋ ምግባርን ብህድኣት ምጽባይን ሰናይ እዩ ስለቃላቱ እግዚአብሔር ዝተመስገነ ይኹን ሕጂ ናብቲ ናይ ጉባኤ መደብ ክንሰግር ኢና ናብቲ ናይ ጉባኤ መደብ ክንሰግር ከለና እንታይ እዩ ሎማዓንቲ ካብዚ ናይ ሎሚ ኣርእስቲ እንታይ ተማሂርና እንታይ ረቢሕና እንታይ ፈሊጥና ዝብል እዩ ምናልባት እቶም ድሕር ኢልኩም ዝኣተኹም ግን ኣብ 8.5 ኢና ዘለና ማለት እዩ ኣብዚ ውሽጢ ንዑስ ኣርእስቲ ዘሎ 4 ቁፅሪ 3 ሕብረታዊ ደገፍ ኣብ ዝብል ኢና ጀሚርና ሕብረታዊ ደገፍ 4.4 ኣገልግሎታዊ ደገፍ ሽዑ ናብ ካልእ ኣርእስቲ ሰጊርና 8.6 ግደ ቤተ ክርስቲያን ኣብ ምዕዛዝ ግብሪ ሰናይ ዝብል ስለዚ ቅድስት ቤተ ክርስቲያን ብዛዕባ ምግባር ምዕዛዝ ግብሪ ሰናይ ተቀዳመይ ክትገብሮ ዘለዋ ምስትምሃር ምዃኑ እዚኦም ኢናሪኢና ማለት እዩ ሕና እንተለና ኣምላኽ እንተፈቀዶ ኣብዚ ኣርእስቲ እዚ ግብራዊ ኣርኣያነት ምድራኽ ወይ ምትዕብባይ ተፈጥራዊ ሓደጋታት ዝብሉ ኢና ክንርኢ ኣብዞም ናይ ሎሚ ዝረኣናዮም ግን ሕብረታዊ ደገፍ 4.3 ሕብረታዊ ደገፍ 4.4 ኣገልግሎታዊ ደገፍ 8.6 ግደ ቤተ ክርስቲያን ኣብ ምዕዛዝ ግብሪ ሰናይ ቀዳማይ ምስትምሃር ኣብዚ ዮሚናሪ ኢና እሞ ሎማዓንቲ ካብዚ ናይ ሎማ ኣርእስቲ እንታይ ተማሂርና እንታይ ተማሂረ ካባይ ጀሚርና ኩላህና ሎማዓንቲ በዚ ርእስቲ እዚ ተረዲእኒ ሎማዓንቲ በዚ ርእስቲ እዚ ሎሚ ሓድሽ ነገር ፈሊጠ ወይ ሓድሽ ነገር ኣስተንቲነ በዚ ሎማዓንቲ ዝኸብደኒ ዝነበረ ብቃሉ መሰረት ከምዚ ከኣል ቀሊል ከም ዝኾነ ተረዲኤ ሎማዓንቲ ብከምዚ ብጌጋ ተረዲኤ ዝነበርኩ ድሕሪ እዚ ናይ ሎማዓንቲ ኣገልግሎት ግን እዚ ዓይነት ሓሳብ ተረዲኤ ንብሎ ናብ ጉባኤ እሞ እቲ ኣውደ ምህረት ናብ ጉባኤ የወፍይ ኣለኹ ሕራይ ክሳብ ትዳለው መምህርቲ ማርያም ኣብ ማእኸልና ኣለው ኣቦታት ብዛዕባ ግብሪ ሰናይ ብዙሕ ፅሑፋት ገፅሒፎም ከምዚ ናይ ሎሚ ብታይፕ ኮምፒውተር እንዳገበርካ ብኪቦርድ ብዲፕሊኬት እንዳገበርካ ዘይኮነስ ብራና እናፈሓቁ ቀለም ካብ ሓሙኽሽትን ካብ ኣቁፅልትን እናሕረሩ እዮም ነቲ ሰነዳት ብራናታት ኣውሪሶምና እሞ ምናልባት መምህርቲ ማርያም ኣብ ዝርእስትና ገለ ክትውስኹልና ትደልዩ ዕድል ክበኩም ክብረታዊ ለያ ብምርጌታ ግና የተዳለኹን ለማዓልቲ መድሓኒ ትመፅእ ዘሎ ተዳልየ ክመፅእ ሕራይ እንኮላይ ናይ ትማሊ ዕዳ ዘለኩም ከዓ ይፈልጥ ይርዳእ እግዚአብሔር ይመስገን እንኳዕ ድምፅኹም ኣስማዓና አሜን ቴንክ ዩ ሰላ ጸሎትኩም ብምርጌታ ጸሎት ቅዱሳን ምሕረት ኣምላኽ አሜን ሕራይ ሎሚ እንታይ ተማሂርና ሕብረታዊ ደገፍ
أبزبهال ولدنا بفلاي أبعدنا سبب حقوسون أبحزون بفلاي أبحزونو أبصرحهم وعلوم أبن حزن تحستهم حزوم أو خضرروا أو مسحوا بعلالن بصوتان تسب كيك أزن حزن تنيا كي سمعوا لك عتي أبقى الإغزابير زلوسي أوري سومنا أزني الرقاقي سوملنا يوم كله تزيز قبر زلو قبر سناي أبقزي قوعن تداخوينو قرات نايتهم حزنات بوفرا بعد ملكع بعد معالتي عساد قزي زر التخوينو قرات نايتهم حزنات بعد ملكع نا تخفافلو بحانت معالت كم زرع يقبر بزح قدس ورشاتات أوري سومنا يومو إذا قدس ورشا كي بكلن كي هاسسن كا لومي ناتي ناتاتكمن حلاف النتيو سلازي حبرتاوي دقف እግዚአብሔር መስገን ጥራይነ ትخفኡና እናራአና እምበር ብዙሕ ጽቡቕ ነገር ዘሎ እቲ ህዝቢ አፍቆዶ ስደት ኮይኑ ገና ኣብ ስደቱ ክዳኑ ከይቀየረ ንወለደይ ንሓወይ ንሓብተይ ክብል ኣብ ዘለዎ ዓለም ኮይኑ ብዘይ ዕረፍቲ እዚ እውን ካብቲ ሕብረተሰባዊ ደገፍ ዝበሃል እዩ ኣነ ጣዕመና ሓወይ ባዕሉ ፈልጥ ኣነ ጣዕመኒ ኣደይ ባዕላ ትፈልጥ ዘይኮነስ ብሓቂ እቲ ሕብረተሰብና ብሓፈሻ بولادو بحاو بحابتو ببيتسب زنابه زلو امبر مست زلو خلو كنتات نفسخ إلو خنقاساقس زخيل سب أبعد اللو ختبل أزيو أسقامي إمو ازي حبرتها سباو دقف حبرتها دقف أقل قلوتها دقف زبلو عرستي خابتهم أبزا حلفة قزينا فتحاو دقف نواياون نواتاون دقف قبري قال اكزابيهر سمعيت صلوت ندابل نازرعنا يوم حدا كفالي إمو እቲ ግዜና ንጠቀመሉ ኣለና ግዜ ከምካ ፍቃድ እግዚአብሔር مونشتي دعنا فبس عند حراب جهناس حراي السابيت حبتنا كم زخن معرض انا حنا سابوتاتنا انتايبلو نغستو كو حاوت لمن يبلو ابوتاتنا عبد مسلو هلو هاي مالتيو ولا نقصت خوينا كله النهار وازي دي تحتو نقرس اي تسألنا اتدها زوهاب زي بقولك نفسه زوهاب قنا يسألني زي اتهافتا زلمنا يسألنا اتدها وانت قولن زوهاب يسألنا ما سي يهب كارتا زي يقولوا يهب اتهافتان كا تقولوا انها لو هلو قال يقول لهم يلمن ازي حجي ناي عالم تفطري كل سر بنفسه حديرو زخل زنبر بزي شجر عبد عالم زحلف يلن بقوا مهنياتي ودسب ناي حبرتسب إذا social animals بعالسي بخمز مخنياتي وما دزي تدقاقيفتا لو مسحان تزي دقيفتا تبحك عايت دقفنيها مخنياتو زخقط مكايو حدث ناي تفطرسكم ايو بعلي يا اخلو ايه زخستاي ايه ودي ايه لو ما هفتي ما كنو بلوت انا حنا ابزام مزمور زي اخم سامع زن كنزات يزز انا لكنعو زقلتيو علن زبل لوم لو صباح يقولون الله زبل لوم الله صباح يلن سلازي اذا تردينا ان نداغر شجر زلو منيو الكا على ليها بمحبرسب ديو بكوميونيتي ديو ببيت خريستيان ديو بقلاسب ديو بحاجر درجه ديو كل جزء ودست تداغي فوق خمس نبر لكيو بتارجلانو ليلا من عنده بتحسب أبزي دحر زي إتكازيت ملس كوين كاها قسم كوين كايت نبرنيها أي تحقصنيها معناته جنزب نوعلو حقص أيام سلكانيو نبرت نوعلو حقص أيام سلكانيو هذا سب when you make a difference هذا سب أبي وقت اللو تأخذ قبره اللو الله حاجة كنا من تاي حقصك لازم سجبره سماي ملوكو تاويو تزازيم بري مرج أو نايكونن إذا ما هي أنا لو ما عندي. قال هوت يسمعنا السابية حبتنا
هو نقستكوا حاوت لمن اتوم لومي كابانا زدلي مبر نحنا خابهم زين دل مثلنا حدا معلت جن كابهم كندلي مخنا ملو ويفصم سب زبحال كم زيله اتوم لومي ندقفهم صباح دقفتنا خونو زخلو بقندو قال لومي مس دقفنا كاب املاح ملو دقف كم زركب يا حبتنا السابيت كتقلصلنا صنيحه قال هيوت يسمع لنا قالوت لومي كاب زر استزين تاي تماهرنا تاي ربحنا برقص يغزيهم كتعرفوا له كتسرحوا له قال نجر كتقبروا له زقبا قدميا نحق قال እግዚአብሔር هيبكم نابز قلقلوت ممصعب نجري معري خا قال نجر ربحنا هنوص كابزر استزن تاي تماهرنا لهم معنتي كابزمنا لهم استاد أبونا مرقيتا خبزانا لهم معلت تمهرناسي نفتح حساب نتاي مسيح ليسي أبونا يسيفسي معنا يسيف أزي تمرتنا إمالتي بتبن إسنتو زنعاقو مو إزابير بزهابو زدون عنا حال منا يزدون عنا خمس خبزنا نشتي كلوس كم يجيري إلهم نعيقهم مع هيوتون محلاف تمهروا الأحوال تحرقن እግዚአብሔር ከመይ ዓቢ ገይሩ እሳቶም ከዓ ካብ ኢዱ ንኽልሙኑ ነቲ ትምህርቲ ንዓና ከዓ ትምህርቲ ክኾነና ኢሉ እግዚአብሔር ጥበበኛ ዝገበሮ ስለዚ ብምዕባይና ብምንኣስና ዘይኮነሲ ንእሽተይ ብዙሕ ፀጋ ክህልዎ ክእል እዩ እቲ ዝዓበየ ከዓ ምንም ፀጋ ዘይብሉ ግን ሃብቲ ዘለዎ እሞ በቲ ሃብቱ ተመኪዑ ከዓ ፅባሕ ንጎስ ዋላ ሓንቲ ኣየጋጥመንን እዩ إلنا هنحسب كم زي بالنا مخنياتو على عالم كل جزية سقع زلنا هذا جزية داون تكون هذا جزية أب تكون كله كابي جزية بير ترى كم زخوان لنا عبت مرتنا عنا يسيف بعبي يتبت لنا أما مزاح مرنا سنة حبسي لسه تحسس قال هو نسمع لنا ما ذاك بشان حبتنا وتي حبرته سباو دقف نبزو حارستنا مخنياتو ازنا يوسف هيوتسي نسخاتكم نخوف اي حسبكم እግዚአብሔር ገና ከምዚ ሕጅ ኮይኑዎ ዘሎ ብዙ ህዝቢ ምእንቲ ኸድሕን እዩ ዝገበሮ እዩ ስለዚ ሰባት ከይንንዕቕ ሰባት ኣበይ ክወፅሑ ክንብል ከም ዘይብልና በቲ ሓደ ወገን በቲ ካልእ ወገን እውን ሰባት በዲሎምና እግዚአብሔር ምስ ደገፈና እግዚአብሔር ምስ ዕብየና ከዓ እዚኣቶም ናይቲ ማለሰብ ክፉእ እዮም ኢልና ብዓይኒ በቀል ወይ ብዓይኒ ትንክሕቲ ክንጥሙቶን ከም ዘይብልና እቲ ዝሰርሕዎ ስራሕ ፅቡቅ እኳ እንደዘይኮነ ግን ኢድ እግዚአብሔር ከም ዝዓቢ ብፍላይ ከዓኒ ከምቲ ጎይታና ኢየሱስ ክርስቶስ ኣብ መስቀል ዝመሃረና እቲ ኣሰሩ ብሰማዕትነት ዝሓለፈ ቅዱስ እስጢፋኖስ እውን ዝገብርዎ ይፈልጡን እዮም እሞ ይቅረ በለሎም እቲ ናይ ባህሪ ሓደ ግዜ እግዚአብሔር ምስ ሰጋገረካ ከይተፈለጠካ ኣብ ናይ ትዕቢት መንፈስ ተኣትሞ በዓልኩስተው እኮ ከምዚኦም ዝገበሩ እንዳበልካ ናቶም ክፍኣት ጥራይ ከተኮማስዕ ነቲ ናይ እግዚአብሔር ረድኤት ነቲ ናይ እግዚአብሔር ምሕረት ንርስዓሉ ግዜ ኣሎ ካልእ ሰይጣን ሓጢኣት ምስ ፈጸመ ናብ ተስፋ ምቁራፅ ስለ ዝወስደና ንበዓልኩስቶ ከም ዝገረ በዲለዮም ነይረ እሞ حنا خفدوني خليهم يلناون كنساق خم زي بلنا ترى انت نقبر لنا كنسحلو كم زلنا مخنياتو جنا ابو مسمتي امنا تحطو على العلوم نبونا حقوس ابونا يقهيلو محرات غير النمبر يوسف بانا زدق السبا يكونن إلهم ابوها بهوته كله ابونا قبلون تبعت يرخبون ابوها بهوته كله كم زغير كام محرات غيرنا خالنا يخمو دحري ابوخاسي حنا خيت فدينا لهم يوم تدفي يوم زمحسنوا انا دبكن دا املاخي سخاتكم ايكونكم شاتكمني እግዚአብሔር ከም ዝሕጅ ኮይኑዎ ዘሎ ብዙሕ ህዝቢ ምእንቲ ኸድሕን እግዚአብሔር ብኢድኩም ገይርኩ ሸይጥንሞ ንዓይ ብምሻትኩም ኣይትፍርሑ ኣይትሕፈሩ ንዓኹምን ንደቀኹምን ንማልኩምን ከሓልየልኩም ኢሉ ብግብሪ ዘረጋገጸ እሞ ኣብ ኩሉ ህይወትና ኣብቲ ንገፍዓሉ ሰባት ከይንገፍዕ ኣብቲ ንገፍዓሉ እዋን ተስፋ ከይንቆርጽ
نتتقفعنا يزنبرنا قفعي مسساقا قرنا اكزابير كي نعبه نبزح نقار زتكم عرستيا إلسابيت حبتنا العلات النامو نايب حاكة محبرا ودقف عزي عبي مغانو اتوم زتبدلو مو اكزابير زخ حسم ناب اكزابير تراي كم زتمتو ازي انت استاويسنا نقيومهم سبات هاي هلونانيو نقفعهم سباتون ايك هلونانيو انت بدلنا قلتفنا خنساحنا انت تبدلنا خافل محرات املاخ رئينا حلوة املاخ رئينا فلصم محرات كنقبرنا بخلها بقسانت كنبرنا مز كنقبر اكزابير يدقفنا حراي كالوت لومي ابزر استزينتاي تماهرنا مالت مسيوتنا عند زي التحاحيزنايو ولا 3 عمت بزر استزي بوانجيل مهيركا ابوش تخال لو تزي بالهيوت كنبرك علي خابزهم نصورنا مسيوتنا انت تحايزنا يقن لومي انتاي تماهره زقود لنا نعملنا زيد اللي حزنا سنحنا بتاز تردهنا زي اي تتقمني املاخاي كبرلاني نعاي تتقمني مسبايت تترخبننيا اذا بحر زي املاخ قريص كا دربي يلي قيم دي زلنا نتناي قيم منفس نز العللنا لنا انت زي نغيرنا بعلهنا وكن علي نخلني هراي كالوت لومي ابزر استزن انتاي تماهرنا حبرته سباو دقف اغلغلوتاوي دقف قده بيت كريستيان ام معزاز قبر سناي مستمهار ابزبلو ارستن وسات ارستن ينامسينا أنا اشتك في التنبنا هيوتي الراهي وتحبتنا والكم زت الوزر لهم كم كل جزء مش نمهر علينا مدهن علم تمسجن يكون أنا أخستنتنا دل زلخسي حزبي سأن مفلات يتقف زي أسي بحلف أبانا كم زلنا ممهرنا بتعمي بزح نجر نمهر علينا أبتنا هنا بحبرة السبسي بزح 5 سنة زي نبرة سأم فلات حجينا مسالي خبلو خلخو إذناي محبراوي دقف بزح أبيت السب كاترا خابانا كم زحجينا بوزحي نا هيمان رايت إذا بزحي نبولون لنا أي دحر وقت سداي حجز اللخو سيناف نملول لجزيوين الله مو إذا أبتعمي أبزي مصحف إذا أبتعمي مهيراتني لأمين نستنتيني يلي دقيفات النخع قومتات أب قومتات دس بلنا أنا بزناي كوميونيتي أبزخ أبدم بجيرو أتنتينو والله حدا سب ناي بيتسب غيركا ولا أنا كوميونيتي تقبل كل خزي دقفوين الله وين كوميونيتي تقبل سدرا خبز خلو زولوين الله نا أبزي أجن بدم كيرات تنتنا كامو أب أتماهير اللي خستاي قبل مرنت دقفوسي مر كل حق اللي حاري أتني أردي أتني لي حسب زاهر المسكين زاهر المسكين عليه هو تسمع لنا هو تحبتنا هو تسمع بتقلل مثلنا أبزخنا نريو بتخرستيان دي بزخنا محبراوي نريو بتقلل جلز مثلنا نجرنا عنا مالتي أنا عملت مالي حبتنا أدينا ترحاس ولدو أبز بتخرستيان دحر قداسي قاش زمس أتسب تركب مو مسز زرارة بتابنجن نبغاشيس كرخبو مدلي قشي دل اللهو مش أبغاشي خزرارة بدلي مش بلتا نبغاشي الرخيبات تمالت إذا أنت حجي كنا تام سرعت قريبة سلزة عللتا سلزة زرابتا يا مال سلزة زي أون كلا لا قلقلت هاي كنا تنعبى قلقلت يا مالت أبغاشي أقاشي سلزة نبرم نبغاش تليفون هبناه نبغاش خانة ها تليفون هبناه مالت ما بتنش لازم مثلا نادقف عاب نجر كنسرح نخلينا سلقالاتو እግዚአብሔር ይመስገን ይሁን ቃል ሐሳባት እንድሕር ብልና ግዜና ያክላሎ ቃለ ምዕዳን ሂቦም በጸሎት ካዓጽኡልና ነቦና አቤ መልአከ ሰላም ናብ አውደ ምህረት በኽብሪ ይዕድም حراي دكتور ጽጋቡ እትኩም ሓፋቢልኩም ኣለኹም نبونا انت يا خبل دليسي أتي كابت تمرتي أتي إكزابير سي أنا تسأجي ما رديهم من دخوم أنا عاري قديمكم من دخوم زبلسي أبتحبل الصباح الدقف نقبل كلاس نأملاق نتنسوز مهارنا نقبل كم دلنا
تسمعني ذا قالتي أس كسكرات ثانية ساعتب الخلا بزاق كله تمرتي زي دقف كلها بهالك كتب الخلاهم كلاتكم مالتي مو نعنا زحقو سنا ويتي تجهز بنا ويك نعنا زحقو سنا تلح ديكونا سين أملاخون نحقو سوهم زلنا نأملاخون نتزبلنا تكبر سين تكبروا خم زلنا كوين تسمعني بتعمل هو تخكل علىهم بتعمل صبوا علىهم جن بتي قالوا قانو ندهر نبيته سبنا تراي كوينا ندقف اتبيته سب زي بلو اتي صقع زي بلو خا انتاي خوني معره تناي بيته سبنا اغلغلوت مالت نسدرا بيتو زي حلي بفلاي نزمادو نبيته سب زي حلس كابت زي امن زخ حدي إلو حواري قدس باولوس عبد تيموثاوس 5:8 ይልገልጽ ወሎ አነ بعلت بيتي እንዳحزنኩ ደቀይ እንዳጎዳኹ ንኻልእ ሰናይ ክገብር በቤተሰበይ በገዛይ ክጅምር እትናይ ቤተሰብ ሓልዮት ምስ ገበርና ከዓ ነቶም ሓልዮት ዘይብሎም ኣብ ከባቢና ዘለው መሳርሕትና ኾኑ ኾሉ ጎረባብትና ኾሉ ኣዝማና ስለዘይኮኑ ዓልየትና ስለዘይኮኑ ወይ ኤርትራውያን ስለዘይኮኑ شلل كنبلوم كم زي بلنا امبر تخكل علىهم اتي قبر سناي ببيتسبكا بغزاها خجمر اتي نبيتو زي قالي نبيت እግዚአብሔር ከመሐደር አይከልኒ ተጻሒፍሎት ግብረ ሰናይ ካብ ህይወትና ካብ ቤተሰብና እዩ ክንጀምሮ ግን አው እንተ ዳ ተሐጺሩ ግን እቶም ጸግዕ ዘይብሎም ንሕና ጸግዕ ክንኮኖም እግዚአብሔር ብዝኾነ ዘራኸበና ብስራሕ ክንረኽቦም ንኽእል ኣብ ቤት እግዚአብሔር ክንረኽቦም ንኽእል ኣብ ጎልጎልውን ከምቲ ሳምራዊ ወዲቑ ዝጸንሖ በሃይማኖት አይመስሎኒ ምክንያቱ ሳምራዊ በዓሌቱን አይሁዳዊ ኮነን ግን ምስራአዮ ተናይ አምላኽ ድንጋጸ ገይሪዩ ኣብ አድጉ ጽዒኑ ናብ ተሕክምና ተኻህን ረጊጽዎ ከሐልፍ ኮሎ ተሐውል የዋው ረጊጽዎ ከሐልፍ ኮሎ በዚ ረዲእዎሞ እዚ ቀዳማይ ዕማምና ኮይና ነቶም ካልእካ ብዝኾነ ዘይብጽሑና ሰባት ንስንሕሊና ንህይወትና ንኣምላኽ ኢልና ነቶም ካልኦት ቤት ስድራ ቤተ ሕብረተሰባትን ከም ክርስቲያን ከም ደቂ ክርስቶስ بعين كريستوس رينا سل ملوك كون أقلقلوت نمبر تي بستدراز جبر أقلقلوت نسون أملاخ زخبر له أملاخ زحبوس مكانه رجعتي مك على هوتي اسمع لنا دكتور سقاب إيش تدرس ولا سخينا هنا كسمعك بخال انت أيوك زابير مسجن أتوم ذهبنا دكتور سقاب أما جشة أب أفريقيا يمزلوا حجي أب أفريقيا ساعات كندي كم زلوا كلنا نفلتينا جن كل جزيتي نجزابير زتوفي حلينا نجزابير سلازنك أبز تكنيك كيني سجم أنتي مسانا خنساتفو حجي ساعات كلتا ساعات سلسة كابي يزهلوا بتاخدات يزون أبصلتنا نحجزهم أبتزخدوا بحجوز كيدهم بحجوز كملسو دكتور سقاب أب أفريقيا خوينا ميم نزع أقلقلت زهبنا زلهم أقلقلتكم يوقف بدكم بحضركم تحجزوا دكتور سقاب آمين أبونا تفضلكم هالرأي السابية تحبتنا سمعك أنا سيدي ولد ناس دي مهورات كنوصم لعلو مهورات كم زناورو الكثما يبالاش ونا مخانو تعذيبا ما نعزوس ناي عربة ربع ديو ناي قدامة سنبت ديو حلو بزبلة نجزع أي أتون نيرو ندخاتاتي وهاب توم دخاتات بعال من يوم كابي عدم معاشي مت يوم كم يوم أي مرمرني نيرو ندس آنس إلهم يوم زهو نيرون أخلي كما بقف أم أتاوم قدم نتوم زي ولهم يزو وهاب كاب ونقف هذا أتوزنا بري سلازي أب كتما مسمس أنا إنا دون قرنا شميت نمبر أتي نابوتاتنا بالسي أزي تبو إنيرو خبلي دلي متعامل صبو إلسابيت حبتنا عبر استيو عبزمت سجزينا نمنتايو سبع عرب ربع لخاين عيوان قدام سنبت أي العالنيو يمزبلونا بيتهم أي أتوانيو نتوم زي بلوم سبع عرب ربع مالت صوم سلازخونه صوم كاغميت كان صباح كتسيتيو زي كونس نتوم زي بلوم زوهاب سبع عرب ربع لخاين عيبان قدام سنبت يقولوا قال هيوت يسمع لنا ازمت غزينا املاح تفقدون احنا انتلنا ازمت غزينا نزيين كنرينينا
ጊዜና ያከላሎ አብ መልአከ ሰላም አብ አውደ ምህረት ቃለብ معدان ሂቦም በጸሎት ከዓጽወልና ናብ አውደ ምህረት በትሕትና ይዕድም حراي كلكم كمي وعيلكم كمي كنيكم يابير أملاخنا زتمسجنا يكون أبتي مجمرياس كلكم دمقيلكم ناس تشغلنا تمال قداسي سلدنا ورا الناس سنبد مسيلوهم تمال لهم دو سوني قرم ميلنا وسيدنا مو جن أملاخ طعمي مسيخمنا كم تبونا زبلوه حونا دكتور صقاب دما زيابير زمن أقل قلتك يبارخ أبتي هاي ساعات في اللي كان زلخا بزلنا يو شمونت ساعات وسكا يرد عنا يو جن زيابير انت دليخا كتقلقل انت دليخا بجزيه ببوتا بخونتات كم زيت التحاد إيخا مير كان نامو أب كله قعزخا زيابير مساخا يخون تن زمدبكم من ساعات معلتات سمنات ودي ما بتعنا بسلام كتملسونا نحنا دما بتعنا بسلام كنت أنحكم زيابير مس كلنا يخون أب كمتي أمود داتا حفتنا إرسات بس زبلتوس إتي كونتات نبورت أفينا زلو أبزم أخلاي ولد إمبر إتي سناي جبري ببع عقمم أولدنا نريو كمتي 7 ربع زتبهله إيبا قدام السنبد تبهله كمزي مهسي خون كله ون أبو عرم نتم أبو عرزي باللوم ندخاتات حريشهم كتقام لهم إذا كله نيريو أبزمون جوجن طفيو كملس دما تسفى نجبر تي أوصائي زلون كم حكي تزي كبيدو قربتي زعبيني دك عدي إلون بحسابكم بزكالو يجبري ما السيد ما تقندي تأزاز أبتي وانجيل لوقاس معراف 14 كاب قزر 10 سي نتتصوع سب أيدما مسح ويدرار انت قبركا نساتهم دما منال باش مليسهم كيتصوع خامو مفداي لق حقي كونكاس أعرب كونه وي أحواتك وي أزمادك وي هابتامات قرابت خاي تصوع مسح انت قبركاس دخاتاتن قراياتن حنكاساتن عوراتن دا تصوع زفوديخا يبلو من أمو بوصو كتكون بتنسى أدكانون كتفد إيخا كبري نعملاخ يخون إتي سناي أبتي أبقربا أزمادكا أحواتكا وي أبعرختها زي كونه زحسر إتي سناي قبري أب كله زيادة قادة أبتم زي بلوم of course سدرابيتكا أحواتكا زي بلوم انت دا أخوينو سدرابيتكان أحواتكان كي حقسكا نابكال كتساقاقر أي تخيلنيخا نخالو إساباتون معنك أفضتكونيخا مالتي أحواتو زي أليس نزي باولسون سناي قبري مجمريا نبيتسابو نبيتسابو زي حلسي كابت امنتو زخ حدا زقدد ايوني لو جمريات حاليت بيت السبك جمر الله جن بعين كريستوس كنرأ خلنا دما كلنا دك حدا املاخ دك حنت امنت دك حنت بيت كريستيان سلازغنا دما بيت السب إنا مالتي مو كنجبر كلنا سناي أيو كن عي خلنا كابت سب نجبرلو سناي كنصبه لقاحن صبده يكون سنتاي دا كابغزي ابيهر كرخبو سناي كجبر صبق سرحون زدغفني اغزي ابيهريو مخنياتو اتسناي كله اتصبق كله نايمني ناي اغزي ابيهرسي صبقو هبتسي كاب مدري كونن كاب سباي كونن كاب لعلي إلو
حواريا يعقوبون مو نتي صبق جبري اجزي أبيهر ذهبنا نخلو صبق كنجبر سناي كنجبر دما اجزي أبيهر نخلنا حجزنا زفادي خايب الله من مو بصو كتكونها بتنسائي سعد كانون كتفد إخا حجي بتخلو نجبره نجزي أبيهر يتعمو اتعانز جبرون داي كابتي اجزي أبيهر ذهبا نيو إلنا اتنجبرو نمن نمانم نبيتسب كبهال كله زدربه زأكل كلوا نبيتسب كا مقبار مالتون زي بلو دخا كال انتدعا هاليو جدن نبيتسب ايكونن اتقندي سناي كنقبر كلنا نتي صقم نتو زي بلو كنقبر كلنا كنتي بوانجيل ماتيوس معرف حمش تغطر 16 سنة ايجبل كم خانة تصبق قبركم رئيم اب سمايات نزل املاخكم ما انت خمسجنو ابكم ما انت خمسجنو برهانكم ابقد مسد يبرح صبق كتقبر كلا خاسي سبعتون نتنات كات صبق ريامسي نتمنش صبق نتصبق كتقبر سناي كتقبر زقبرك اجزي ابيهرون نعوون مسجان نعوون مخبار نعوون مملاخون يبقى يوم اما برهانكم سي ابقد مسد يبرح إلى النعمة كله نجبره تنجبره كاب أملاخ توهبنا يوم مخانو أملاخ ون تدلنا كم ذهبنا فلتنا نتوم بعنا جرو كبصحهم سناي جبري إجزي أبيهر زدلي نحنا دما كنجبر كجبر لنا كملسلنا أميلنا كي تتصبنا أملاخ زيادة عصف الذهب مخانو تردينا نقبر زيابيهر نخلنا يحجزنا كله زتمهرنا يو أبونا أبوي مرجيتا على هوت يسمع لنا تزمر مزمور نمزمور زملكات زقربة معرفاتن تقصتاتن كم ون أبزي قبر سناي زبلون بكلكم بالتفعل عليه مستقصي أسنيكم نزقوا بقى كسفح حسابكم كتبوا زمسكم كلكم أحوات حد ما زيابيهر أقلقلتكم يقبل لكم بروح مشات يقبل لنا سمعنا نمقبار غيرنا دما كنصد قلو دك سناي كنكون دما እግዚአብሔር ንኹልና ይሐግዘና እዚ ጉባኤ እዚ ድማ ኣብ ጉባኤ ቅዱሳን ኣብ ሰማይ ገጽ ኣምላኽ ርኢና ምስ ቅዱሳን እንሳተፈሉ ጉባኤ ይግበረልና ኩልና ብጸሎት ክንዓጹ ሓፍ ንበል ካብ ዘለናዮ ስማ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ ሓደ አምላክ ወእንተ ሰላም ጽለት ጸሎት ከም በሐድሽ ኩሉን ዝኽስ እግዚአብሔር አብ ጎይታናን መድኃኒናን ኢየሱስ ክርስቶስ من سلام زحنت العلو كل زخنت قدس بيت كريستيان لمن لنا قبل على حزب منان بزح سلام كب كل سلام سلطان ذلو እግዚአብሔር አምላክና አይ من سلام صلي بسماء نبر ربنا سمك يقدس من استغاثمص فادك انت اب سماي كم دما مدري يكون يعلت انجرانا لمحبنا احنا نزودلنا بدلكم زحدقنا لهم بدلنا نعسانا ندقلنا كفادنا نمبر فتنا يتتونا نقسن حيلن كبر نزل عالمنا تكاي امين وزت يا مريم بنا قدس جبريل ملا سلام تا سلام لك يخو حلنا غدن دلي خير سغاخو ندم دلي خي عند እግዚአብሔር صوات قويتا سراوي سلام لك لخو السغيكا وانا سبرختي غي فرق رسوم رخيو ومل تصغا እግዚአብሔር مساقي وفست دسولكي حدياتنا خسريلنا نفط ود خيس كرسس منتانا محرت لمنلنا امين اون غلت እግዚአብሔር لمن كان ملكنا لنا نقول سلام سلام هبنا كل كان اخمو እግዚአብሔር اطرينا صغخا نفسلنا شكرا نفط بعد املاخ بنان مقدس كان سمن صوعنا لنا بسما يزل خانسخا سلام كعبلنا كلنا حضر ابز عالم زون رام سلام حلو
كل مرحة سوى سلطان قدسم كسلام حبهم أبزريانا نزلوا مكان تزاب كام خرهاب أما تاونا نوتانا نزلوا قراتنا بكله بسلام حلوهم بهدوم بغنون الوقت النبرن كل سنة عملوا خدمان أغاني زيابير بنفرح بها بحياونات كنركبن كرساس مسؤول منفذ قدسن مسكانان صنعتن بوزل لك على من كل سعان زل على أمين محار عملاق محارنا يغرب هلا عملاق ربلنا كم محرت كم بر كم بدلنا يتخيدنا نسخة سنائخة سناي دما تقبري خمو نحنا دمانات كائنا مو سناي كنقبر دما نسخة حقزنا سناي كنقبر دما نسخة حقزنا منفذ قدس كالإيكا كل نقبرو ندخمات نحيلهم نصقمات نمردهم تسفان زقرصو تسفهم زحزنو مصعنانيعهم زخون سناي قبري كنقبر دما زابير أملاخنا السخاء صلال كودقلنا حيل هبنا كابتتبنا إنا نقبر مو زابير أملاخنا نتتبنا دما نخبرخا نعوريهم سباتنا عخا كم زمسقنو كنقبر السخاء ردعنا تقول نسمعن مهارز لنا أبقبر خنوق على دما سخارد عنا مسانا زو عالكانا مسكنكا مسانا تحضر دمان لمنكا منفذ قدسكا لإكا جابير أملاخنا حيل هبنا نعنا بارخ نولدنا بارخ أبايتنا بارخ زولدنا أيام كلهم بارخ لنا نأخذقون قبرلنا وفي رمز اللو دحن يتولنا قشمز اللو دحن ملسلنا اسعم زد ما سخات ريوس سخات قبل اسعم قبرلنا أبسمايات تنبر أبونا سنكاي كدس من سخات مزا فقد كاخم تاب سمايكم ودمام دريكون نعلة انجرانا لما حبنا نحنا نزبدلنا بدلهم كم زحدقنا لهم بدلنا نعوسنا عندقلنا كبفاد احنا ننبر فتناي تأتونا من قسنا حيلن كبر نزل عالمنا تكايما أمين عوزت يا مريم بناي قدس قبريل ملاو سلام تا سلام لك لكو بحلنا خدنقلي خي بسقاخون دنقلي خي أدي جابير سواد قويتا سراوي سلام لك لكو نسفك عن السبرفتيغي فركر سغون بركم تسقى جابير مساقي يوفس تدس والكحاتياتنا خسريلنا نفتو ودخي يسوس كريستوس منتانا محرت لمنلنا أمين يفتحوا ويسرق جنوم لكن مراني يسوس كريستوس كانيكا كانت سريعات يردم ساسي أبا ساول دولو بروكا ساتي برهان أنتم أوية كانت وويد يقنات ران سارقوا سنات بسمكم كونوا فتحانا ونصحانا يرسي نسبلوان سماء زيو مهارا كريستوس مال عصر تغلت زيو مهارا نكسوس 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 زحلف محرنا بزمس حلونا باف المنفذ قدوس بنت اجزتنا مريم محرنا كرسوس مال عصر تغلت بنت مريم محرنا كرسوس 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 بنت اجزتنا مريم محرنا كرسوس بنت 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 مريم محرنا كرسوس سقاقويتنا إيس كرسوسن فرجابي ربون عبرت منفذ قدسن أبلع لين أبلع لكم من أسفن دربن كوين يورد سلا خلق جابير مسجانا يبصحيو أقل قلتكم يقبل بروخ مشات بروخ ليتي آمين قليوة اسمع لنا بوتاتنا كلكم حاضروا بروخ ليتي آمين قليوة اسمع لنا بروخ ليتي كلكم بوتات آمين قليوة اسمع لنا آمين thank you قليوة اسمع لنا أنا يكون زعبا زعمشي دحين حضروا محبات بروخ ليتي آمين قليوة تسمعنا دحان حضروا آمين دكتور تقاب مسكنانا وسن يقولون آمين آمين هولي فاميلي دكتور تقابو فاميلي كلهم سلام بللنا دكنا نافقنا لنا سامي يوتيوب سلام تبلا صون سلام الله الله اوكي تاهر مسانا يكون سلام سخاتكم يكون بسلام مسؤولنا آمين آمين كلكم أبرحقنا بقربان استفلالي እግዚአብሔር ዝሃበና ጸጋ ነዚ ጉባኤ ብጥባአትን በአንቃ ድወን ክትካታተል ወዘምሰኹም ንሕና ዘይንሪአኩም እግዚአብሔር ግን ንኹሉ ዝርኢ አምላኽ እሴተ ጻድቃን አስበትሁታን ይኽፈልኩም አሜን ኣብ ዝመጽእ ጉባኤና ብድሓነ ሰላም ቀሚኒና በዚ ቅዱስ አገልግሎት ክንራኸብ ናይ እግዚአብሔር ቅዱስ ፈቃድ ይግበረልና ለዋም ለይቲ አሜን አቦና ቀልቢ ተስማዕና